ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما أصاب من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير. وقال تبارك وتعالى: من يعمل سوءا يجز به ولا يجد له من دون الله وليا ولا نصيرا. وقال تبارك وتعالى: والذين آمنوا تطمئن قلوبهم ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم. اللہ تعالیٰ نے اسے انسان بنومت چھو، یہ انسان چھو اللہ پاکن دون چیزن رلیت بنومت، آک رلیو روح بے رلیو انسان سن جسم، تو آوئے حضرت انسان وجود اسمز بغیر روح چھو انسان انسان کے اصل اس حقیقت یت جسم اسمز چھو اصل روح ہوئی، مگر یہ دنیا اسمز نیری انسان تیلنو نیلے میں جسم سوئیت آسے انوار نیل نیل نونا ونا تبارال مشنی چیز دے عرض کرن کے پچھی مس جسم اس اللہ پاک مس انسان اس اللہ پاک ترین عالمن مز گزرا ون کچن عالمن مز گزرن آگو عالم دنیا بیاگو عالم برزخ بیاگو عالم آخرت یہ دنیا کا عالم چھو یہ چھو علماء فرمن یا سکو دار العمل دویم اس عالم چھو عالم برزخ تچونن یا سکو دار الانتظار تریم اس عالم چونن عالم آخرت یا سکو دار القرار آگو دار العمل بیاگو دار الانتظار اور تریم عالم کو دار القرار قرار مطلب کو ہمیش کی ہنگر یہ انسان اس پر نبر کڑن کیا اور نئی اس کن عالم اس میں چوز منتقل دیگا سن کیا فنا تشس نپد کیا یس انسان یا ٹھیکان اس میں داخل گو تا ٹھکان اس مجھ تمیس ہمیش روزن یت قرآن من خالدین فیہا ابدا امیش تا ابد زندگی گزاری مگر ٹھکان یس آئیس تا اتمجھ زندگی گزاری اگر ایمان رستی اللہ پاک کرنے رحم جہنم اس مجھ داخل گو تل چوز ہمیش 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 قدر جہنم اس مجھ روزن نگس عذاب اس کمی نئی اس موت اللہ پاک فرماؤ لا یموت فیہا ولا یحیا نشہ زندگی گزاری تو نشہ موتی اوشن یعنی موت و زندگی درمیان آس امسن زندگی یہ زندگی مز پریشنی الجن آسن دپن آزی زندگی چن زندگی ونسی قابل ای آسی جہنمیان تا حال اللہ پاک کرن رحم تمن آسی زندگی مگر عذاب ہوتا اس تک تا جاس پھٹکار ہوتا خدا اسن وسن اسے تا زندگی حکون زندگی ونیت اچن قرآن پاکن لا یموت نہ مرینیم جہنمی ولا یحیا نہ گزارن زندگی تی یہ آسی موت و زندگی درمیانی زندگی یہ من آسن مصیبتی ہوتا وشین سوچ اللہ پاکن سو ٹھکان بنمت یتن عافیتک تو خوشی ہوں نئے وہ نشانہ چھن کی دبی آک انسان مسکرائے تا جہنمی دب سچو دمیز نصیب اس تد کی تمیش تکلیف ہوت وشین تمیش مصیبت ہوت وشین تمیش خدا سن فٹکار ہوت وشین مسل زالنس پوزار والنس فرشتہ سن پڑھ سی چوب دیون حدیث پاک اس مچ تیوتا بڑ پڑا سی اگر تمام انسان تا جنات سمن تت پڑھ سی گنو تھوت تلت کی امی پڑ دب اسن ولاون اس پڑ اسن زمین سے تمیس ملیا میٹ نون کر زمین سے رلن بالکل اخ چیخ لگائے سو حدیث پاک اس میں جو تمام کائنات بوجھ تمام کائنات مخلوقات بوجھن غیر ثقلین مگر انسان تو جنات چن بوجھن تیم تیس کرخا چھو دیون کہ تمام کائنات چھو بوجھن یہ بھی مصیبت آسن میں سوشین تیتی اگر ایمار اس تی جہنم اس میں داخل گو اور بیاک ٹھیکان چھو اللہ پاک ان بنمو تشو جنت ونن جس انعامات ان جگہ چھو یہ اللہ پاک پندس بندس انعام دی تیم انعام امن انسان اس وہم و خیال اس مستین
سُہ انعام یُس نہٕ انسانس زانٛہہ سوٗنٛچمُت تہِ آسہِ کینٛہہ، سُہ انعام یُس نہٕ انسان سٕنٛدِس دِلس پٮ۪ٹھ تمیُک خیال تہِ آسہِ گُزریومُت کینٛہہ، یتھ مُتعلِق نبی پاک علیہ الصلوۃ والسلامو تِم نعمتہٕ نہ چھِ کٲنٛسہِ انسانن پننیو چشمو وٕچھمژ، تِم نعمتہٕ نہ چھِ کٲنٛسہِ کنن بوزمژ، اور تِم نعمتہٕ یِمن ہُنٛد خیال زانٛہہ کٲنٛسہِ انسانس دِلس پٮ۪ٹھ گُزریومُت تہِ چھُنہٕ کِہیٖنۍ. اَمہِ ناوٕ آسن یِمٕے، تَتہِ آسہِ دٲن، تَتہِ آسن دَش، تَتہِ آسن ماشہِ کۄل، تَتہِ آسن دۄدٕ کۄل، مگر یُتھ دٲنانہٕ تَمیُک ٹیسٹ آسہِ الگ، سُہ آسہِ نعمتٕے الگ، ییٚمیُک أسۍ وہمو خیال ہٮ۪کو نہٕ کٔرِتھ کینٛہہ. یُس اِنسان تَتھ ٹھِکانَس منٛز دٲخل گوٚو تٔمِس چھُ ہمیشہٕ تَتھ ٹھِکانَس منٛز روزُن. دَپے نٮ۪بر کَڑنَس، دَپیس نہ ژٕ نہ حظ کَڑتھ وۄنۍ نٮ۪بر، وۄنۍ آسہِ تٔمِس غم کہِ وۄنۍ گژھن نہٕ مےٚ نعمتہٕ یِنۍ چھِنۍ نہٕ، دَپیس نہ نعمتہٕ تہِ چھِنہٕ ہوے نہٕ کینٛہہ، ہمیشہٕ خٲطرٕ چھےٚ یِم نعمتہٕ چانی خٲطرٕ، اور بُجر تہِ یی نہٕ کینٛہہ، دَپن آز بٕڑما وۄنۍ، دَند گژھن وۄنۍ خراب، صحت روزِ نہٕ کینٛہہ، کَمبر یِژھے کَمبر لیٚمبہِ وۄنۍ، أڈجہِ گژھن سۄختہٕ، پَتہٕ نہ حظ روزِ تَتہِ مَزہ وَزہ جنتَس منٛز نعوذ باللہ کِہیٖنۍ. اللہ پاک چھُ فرماوان ژٕ بٔڑِکھ تِنہٕ تَتہِ. یۄس اَکھ خاتوٗن آیے، اَکھ بٔڑ خاتوٗن در خدمت رسول اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم، تٔمۍ کَریو عرض، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، تُہۍ کٔرۍتو دُعا میٛانہِ خٲطرٕ، اللہ پاک اوس مےٚ جنتَس منٛز دٲخل کَرُن. حضرت فرمُس بُجہِ موجہِ، بٔڑ نایہِ گژھن جنتَس منٛز دٲخل، بُجن چھُنہٕ تور گژھُن کینٛہہ، بٔڑن چھُنہٕ جنتَس منٛز اَژُن کینٛہہ. تٔمۍ لوگ وَدُن تٔمۍ بُجہِ ماجہِ، سٮ۪ٹھاہ ووت تٔمۍ. حضرتن باسیٚو أمِس آو وۄنۍ واریاہ زیادٕ وَدُن، فرمُس بُجہِ موج ژٕ کیٛاہ چھُکھ وَدُن؟ عرض کوٚرُن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تُہۍ چھُو فرمان بٔڑ گژھِ نہٕ دٲخل، اَمہِ مطلب گوٚو بہٕ تہِ گژھنہٕ دٲخلٕے. فرمُس بُجہِ موج بٔڑ اِنسان گژھِ نہٕ دٲخل کینٛہہ، ژےٚ کٔری اللہ پاک جوٲنی عطا اور پَتہٕ کٔری جوٲنی ہِنٛدِس حالتَس منٛز جنتَس منٛز دٲخلہٕ، تِم نعمتہٕ گژھن نہٕ فنا پَتہٕ، بِلکُل ہمیشُک ٹھِکان. وَلَکُم فیٖہا ما تَشتَہی اَنفُسُکُم وَلَکُم فیٖہا ما تَدَّعُون. قرآن دَپَن ییٖژاہ خٲہِش گژھی، ییٖژاہ دِلَس منٛز خیال ؤتھی، سُہ چون خیال تہِ یی پوٗرٕ کَرنہٕ، چٲنۍ کانٛہہ خٲہِش روزِ نہٕ ادوٗری، چون کانٛہہ تَمنا روزِ نہٕ باقٕے کینٛہہ، ہوٗر آسن، قصوٗر آسن، محلات آسن. بہرحال مےٚ چھُنہٕ زیادٕ اَتھ مُتعلِق وَنُن کینٛہہ، جنت پٔرِو تُہۍ. حدیث پاکَن منٛز کیٛاہ کوٚر بیان نبی پاک علیہ الصلوۃ والسلامو؟ قرآنہِ پاکَن کٔرۍ جنتٕچ نعمتہٕ بیان، جنتُک تذکر کوٚرُن. اِنسان چھُ حٲران گژھان یہِ تذکر آو کَرنہٕ، تَتھ پٮ۪ٹھ چھُ اِنسان حٲران گژھان سُہ جنت آسہِ کینٛہہ، اِنسان سُنٛد دِل چھُ مَچلان کہِ کَر واتہٕ بہٕ تَتھ ٹھِکانَس منٛز. مگر حضرتو فرمو کہِ یہِ بیان آو کَرنہٕ سُہ چھُ واریاہ کَم فیٖصد، اِنسانَس ہیٚکہِ نہٕ وہمو خیالٕے ٲسِتھ سُہ جنت چھُ کیٛاہ، یعنی ییٖژاہ ہن بیان آیہِ کَرنہٕ تَتھ پٮ۪ٹھ چھُ اِنسانَس دِل خبر. تُہۍ چھا سَمجھ میٛٲنۍ کَتھ یِوان؟ یہِ بیان آو کَرنہٕ یہِ تَتھ پٮ۪ٹھ چھُ اِنسانَس دِل مَچلان بہٕ کَرٕ تہٕ کَمہِ ساتہٕ واتہٕ تور بہٕ، مےٚ کَر گژھِ نعمت اِنشاء اللہ حٲصِل. مگر آو بیان کَرنہٕ کہِ یُس تۄہہِ وَننہٕ آو سُہ نہ چھُ سورُے جنتُک کانٛہہ ہیٚکہِ نہٕ بیان کٔرِتھ کینٛہہ، یُس اِنسان جنتَس منٛز دٲخل گژھِ سُے وٕچھ پَتہٕ جنت چھُ کیٛاہ چیٖز، یہِ کیٛاہ ٹھِکانہ اوس، یہِ رۄب سُنٛد کیٛاہ اِنامہ اوس، کانٛہہ ادوٗری باقٕے روزٮ۪س نہٕ کینٛہہ. حدیٖث پاکَس منٛز چھِ یَتھ کایناتَس منٛز چھُ اِنسان خٲمہٕ لگاوان، ییٚتہِ چھِ یِژھے سٲنۍ جوان گُلمرگ گژھان، پہلگام گژھان، سۄنہٕ مرگ گژھان وغیرہ، نِوان چھِ ٹیٹ سۭتۍ تہٕ لگاوان چھِ خٲمہٕ تَتہِ. حدیٖث پاکَس منٛز چھِ جنتِیَن خٲطرٕ چھِ خٲمہٕ آمٕتۍ لگاونہٕ، تَتہِ کیٛاہ لگاونہٕ؟ خٲمہٕ آیہِ لگاونہٕ، مگر نہ چھِ تِم ترٛپالو، نہ چھِ تِم پٕلاسٹِکٕکۍ، نہ چھِ بدل کُنہِ چیٖزٕکۍ. حدیٖث پاکَس منٛز چھِ تِم چھِ موتی خٲمہٕ، کَمِکۍ موتی خٲمہٕ چھِ، تیوٗتاہ گَر چھُ سُہ موتی، سُہ چھُ کورنومُت 90 کِلوٗمیٖٹر تانۍ چھُ دوٗر آمُت کورنہٕ، یہِ چھُ خٲمہٕ تَتیُک. تَتِکۍ محلات کیٛاہ آسن، تَتِکۍ ہوٗرٕ قصوٗر کیٛاہ آسن، تہٕ سُہ چھُ نعمتٕے عجیٖب غریٖب، اللہ پاک کٔرِنۍ سارے نصیٖب. بہرحال یُس جہنمَس منٛز دٲخل گژھِ تٔمِس چھُ ہمیشہٕ روزُن تَتی اگر ایمان رُستُے گوٚو، اور یُس ایمان وول جنتَس دٲخل گژھِ تٔمِس سُہ جنتٕچ نعمت یِنہٕ چھِنہٕ، نہ یَس زِندگی چھِنہٕ، نہ یَس جنت چھِنہٕ، اور نہ یَس تَتہِ نعمتہٕ، نہ گژھن تِم کٔمی تِمن منٛز، دَپن آز کَم ما گژھن بہٕ کھٮ۪مہٕ تہٕ کَم ما گژھِ، دوٚپمَس تَتہِ گژھِ نہٕ کٔمیا ومیا کِہیٖنۍ، کٔمی گژھِ نہٕ تَتہِ کانٛہہ پریشٲنی نہٕ کینٛہہ، کانٛہہ اُلجھن نہٕ کینٛہہ، کانٛہہ حسرت روزِ نہٕ باقٕے کینٛہہ. دَپن آز پریشٲنی چھَم دَنٛد دۄد چھِ کَلہٕ دۄد چھِ، یہِ چھُنہٕ پریشٲنی تَتہِ، کٕہٕنۍ پریشٲنی چھَنہٕ، بِلکُل ہمیشہ زِندگی. یَتھ زِندگی منٛز کانٛہہ اُلجھن آسہِ نہٕ، ییٚمہِ ساتہٕ قرآنہِ پاک فرماوان ییٚمہِ ساتہٕ فٲصلہٕ گژھِ جنت و دوزخُک، ییٚمہِ ساتہٕ فٲصلہٕ گژھِ کینٛژن اِنسانَن دِمو أسۍ دٔچھِس ہَتَس منٛز نامے اعمال، وَ اَمّا مَن اوٗتِیا کِتابَہُ بِیَمِینِہِ فَیَقُولُ هَاؤُمُقْرَأُ کِتَابِیَہ اِنِّی ظَنَنْتُ أَنِّی مُلَاقٍ حِسَابِیَہ فَهُوَ فِی عِیشَتٍ رَاضِیَہ. قرآنہِ پاک منٛز عجیٖب الفاظ استعمال کَران، ییٚمہِ ساتہٕ جنتِیَس یی جنتٕچ سٹِفِکیٹ دِنہٕ، ییٚمہِ ساتہٕ تٔمِس پروانی عطا کَرنہٕ جنتُک کہِ ژےٚ ہَسا آوُے دٔچھِس ہَتَس منٛز نامے اعمال عطا کَرنہٕ، اَمیُک مطلب گوٚو ژٕ گوٚکھ جنتَس منٛز دٲخل، ژےٚ میلیووُے جنت. قرآنہِ پاک وۄنۍ یہِ گژھِ سٮ۪ٹھاہ خۄش تَمہِ ساتہٕ، یہِ دِتۍ تَمام مشرقٮ۪ن مٲدانَن کٔرِتھ، دَپکھ ہا اوٚمُک رَو کِتابِیہ، اے مشرقہِ مٲدان کہِ لُکو نظر دِیِو، پٔرِو میٛٲنۍ نامے اعمال، میٛٲنِس نامے اعمالَس دِیِو نظر. وۄنۍ چھُ سوالا گژھان پٲدٕ، یہِ دِی کرٛٮ۪کہٕ تَتہِ، ہے بہٕ گوٚژھ کامیاب، بہٕ گوٚژھ کامیاب، بہٕ گوٚژھ کامیاب، ہا اوٚمُک رَو کِتابِیہ، نظر دِیِو میٛٲنۍ زِندگی، کِتاب مطلب گوٚو زِندگی، نظر دِیِو میٛٲنِس نامے اعمالَس، نظر دِیِو سُہ نامے عمل کیٛاہ چھُ، اِنسان سٕنٛز زِندگی،
یس انسانن دنیا اس من زندگی گزر تی گو نام اعمال یہ گزرن تشت لکھت اللہ پاک شن فرماون میں اس لگو مس انسان اس کتاب اخنل وكل انسان الزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامه كتابا يلقاه منشورا اس ساری زندگی بنس بغا کتاب قیام دک اللہ پاک فرماس اقرا کتابک احمد کو پڑھ پنی زندگی ز یعنی نام اعمال کو پنی زندگی ام دنیا اس من کیا کر ایش است تی آو تو سمجھا یہ بھا امکرا کتابیہ دیو میں اس نام اعمال سن نظر دیو میں زندگی کو نظر دیو میں اس یہ حساب اس کو نظر وہ جو سوال قسم پودی اس انسان ٹاپ چھنا کرن دنیا اس مس کس بچی کو ٹاپ کس جوانن کو ٹاپ کا ڈاکٹر بنیو بنیو ٹاپر بنیو کس کرے سے گشنا جو واری امتحان اسن گو پاس تو عجیب معاملہ شو کا کا بچی کرکٹ میں فرسٹ کا فٹ بال میں فرسٹ تم اس گس نہیں ہے کیس گئے پاس کیس گئے تم اس خوش آمدید کرن تم اس چھ یوان یسے کیا شونن از ویلکم کرنے تمس شیون شاباشی دین حالانکہ سب بچی چھ شاباشی لائق سہ ملام تس لائق سہ بچی تم سن والد صاحب ملام تس لائق سہ گھر ملام تس لائق یم گرچ بچی ڈسکو ڈانس آس کر یم گرچ بچی ویسے باسکٹ بال آس گن چھنا خبر تو سمجھ میری کت کہین کن مول صاحب بہرحال تیز الفاظ کر استعمال سب بچی پن جسم آن غر مردن یم سات سہ گن کیمرا وول تن وپر اور امپیر تن وپر گن تم لباسن مز اس بالکل غور شرعی لباس وائیں کت جائز وائیں سہ گھر قابل لانت کن قابل تعریف اچھنا امس گھر والی تعزیت ووتم ام سن بچی ہن حیا گو زائل ام سن بچی گئی برباد تم کر جہنم وت اختیار اچھا دپان شابشی تو ماس تین مال پاپن ماما جان تین مال ترس نل کتو یہ بچت پکان اخا قدمہ کوکن کریم جہنمس قریب ام سن یہ سون ناؤ روشن کرت پگہ آ جہنمس مجھ دپان فلانی ایسا یہ بچی فلانی والد سمجھ بچی آسا یہ کہ انعام امس میلومت تمیک انعام جہنمک اللہ پاک انعام اس لیے گھنٹہ انسان ان خرافاتن پہ خوش گسن یہ مصیبت امتس یہ قومس مصیبت کہ بچی کور گناہ تو تمہیں شابشی دیوان اللہ پاک کرے رحم امچ پیشن گوئی کرے نبی پاک علیہ الصلات والسلام فرمک صحابہ تم سات کیا حال اس امتک یم سات امت گور فرمے کے الفاظ پتھرک یم سات امت نیکی آس گناہ تصور کرن اور گناہ سے نیکی تصور کرن گناہ سے آسی نیکی کرن تصور اور نیکی آسی گناہ تصور کرن سوئی دور چھ بے آئینی ہی زمانس مز کہ یس بچی پرد کر اختیار یس بچی صحیح سالم زندگی کر اختیار یس بچی شرعی عدودن مز آئی تمہیں چھ تان پام یون دن تمہیں ماسو تہ تان تو پام دن تمہیں چھ مامن تہ تان تو پام دن تمہیں چھ تمام رشتہ دار تان پام دن دپان ہے یہ بنے وی کس تام بچی یہ چھ یہ فلن یہ سمکھن وی سنس ہسا نجی سن کلام کرن کی پنس ہسا پفی سن کلام کرن کی یہ امس سی پرد کرن یہ کیا تصور کرنا یا گناہ تصور کرنا امس تان تو پام کرن امس پن موج ستاون امس پن والد صاحب ستاون واریہ بچیو کور فون دپ مولی صاحب اس کرو شرعی پرد اختیار سون موج اس برقہ نیون کڑت سن موج اس برقہ ثن ژٹت کشیر نہ بہ سا اور حالات ون تو سمجھ آس یا نیکی کرنا تصور اور گناہس کیا فرموک نبی پاک علیہ السلام فرموک اخ دور وات یم سات مسلمان آس نیکی گناہ تصور کرن اور گناہس آس نیکی تصور کرن امس شابشی دن امس یہ ویلکم کرنا امس آن تمام میڈیا ول دنیا ول ہمسائے رشتہ دار تر شاباش بچی نہ تگوئی ثے نا کور سون روشن اس بچہ ڈسکو کر تمہیں شابشی کر اللہ پاک کر رحم حال سنس پہ تو بہرحال بہت عرض کر کہ سہ کیا ون ہا مکرا وچو مین زندگی وچو مین نام اعمال وہ سوال گھن بہت ات پہ میڈیا والی ون ٹے ون پن ٹاپک راز کیا سہ کی گو کامیاب ٹے کی میلو یہ مرتب ٹے کی آو ٹاپ پنس ہسا کلاسس ٹے کی کور مز ٹاپ چھ ون چھ پتہ انٹرویو بوزن یہ تمہیں ون ون تو راز کی مقصد یہ ذریعہ کیا بنو ٹھیک راز کیا چون ٹاپ انس اتھے پہ ون مدانے مشرق لکھ امس انسانس ہس آج دپان بہ گوس کامیاب تو چھ خوش خرم یت کائنا یہ مشرق کس مدانس مز مگر ون تو ٹھیک کی گو کامیاب چانہ کامیابی ہن راز کیا چھ ٹھیک جنتس مز دخول گھن راز کیا چھ سہ دپ اخ لفظ سہ دپ انی ظننت انی ملاقن حساب یہ دپکھو یم سات بہ انسانو دنیا مز اوسس بسن تمہ سات اس پک گمان پک یقین اس مے انی ظننت انی ملاقن حساب یہ مے چھ پنی زندگی ست ملاقات مے چھ پنی شب و روز پنس روز برو کم تراوی مے چھ تم پنی تنہائی پنی تمام چیز میون وتھن میون بیون میون کھیون چون میون ہوٹلک زندگی میانہ کالج زندگی میون تمام زندگی گھریلو یا بیرونی زندگی یہ ساری زندگی چھ مے پنس روز برو کم پیش کریں مے اس یقین تو گمان اس لیے کور مے دنیا مز کان گناہ ونا کی امس گمان آس اس گناہ گھن دنیا مز سہ کیا راز تر
تشو يوي راس كي انسانس مقلو اخرتك تصوري امس مقلو خداي سن تصوري امس مقلو قيامتك تصوري امس مقلو جنتك دوزكو تصوري انسان چ اس لیے گناہ کرن یمن یس میں شاہی منی تو اس میں موقع مل گناہ کرنس بتراو نس موقع یل حالانکہ تمام علماء اور تمام صالحین اور تمام یم خدا سن ٹٹ محبوب بن چ تم چ وشن موقع کمسات مل اس موقع گناہ نش بچنس تاکہ یہ ادائی خدا سب پسند تو اللہ پاک کر اس پر اس مغفرت پنا هو شو گناہک موقع تلاش کرن یہ شو بشریک موقع تلاش کرن یہ کیا شو بشریک موقع تلاش کرن موجب تلاش کرن یہ دپن کہ مے شو پتہ کہ جہنم اس میں بدل بوت اللہ پاک شو جنت تیار کرمت اللہ پاک برخ لگ پیشی تمام زندگی ش اللہ پاک برخ پیش کریں اللہ پاک فرمایا یم کے چون اعمال یم کے چون اعمال وش سپنی کتاب زندگی اس لیے شو بہرحال یس انسان کامیاب شیسن گسن تمس انسان شو اخرتک استزار پنی زندگی مز انن لازمن تمس رب سن استزار ان کہ میون پروردگار چ بالکل وشن اس دہلی ان واقعہ ش لکھت آزادی دوران کہ اخ بچی یس پنی گھر سلمت پت گئی سہ کہ سمولی سمنس کمرس مز داخل تو تائی سو تفسیر سو پڑھمت سو مولی سو بس مطالعہ کرن ہو بچی اس برو کہیں بہت یہ مولی سو بس شماس قریب پنی انگریز نیون پتہ واپس انن رات سو سی کرن کن سات اس قریب نیون پتہ واپس انن پہر کڑ اس گسن یوس بیات قریب نیون صبح نتی بچی درائی مگر ہم دو شرط چ بنیر چاہیے کمن مز تیل یل میں سے راس راز ونک سے کیا اس شماس قریب پنی انگریز نیون پتہ اس واپس انن تو یہ مولی صاحب کو مجبور امس پن راز وننس امس اصل آیا میں شیطان سو زبان موقع شی ونکس کہوں چن وشن سکار گنا سکار ونکس بدگاری امس سیت یہ تو ونن کاسی چ مجبور اور چ چی موقع اصل پر چے کین چون گنا ونکس کام وشت نزانی یہ تو نزانین تو میں شیطان تم سات خیال تراون اور بوس زم شیطان اس ونن کہ ول سا گڑ وش بہ ہکا یہ شموک نار برداشت کرت کہین یل میں شموک نار اس برداشت گسن بوس پنس نفس اس ونن اے نفسا یل چ دنیوک نار گوی برداشت جہنموک نار کت کر اس برداشت یہ کیا چیز اس اخرت تو تصور مگر یہ مکلو ایت یہ رود باقی اس سے کامیاب گسن اول شخص اس کیا ونی انی ظننت انی ملاقین حسابیہ میں اس پک گمان میں چھپنی زندگی حساب اس لیے نہ پارکن ہنس گلازت نہ ہوٹلن ہنس گلازت نہ کالجس مس گلازت نہ سکولس مس گلازت نہ تنہی مس گلازت نہ موبائلن ہنس گلازت کنی قسمش گلازت اس نے میں زندگی مس بوس لیفٹ تل تیاسن میں اس نو گناہ گسن کیا بوس تنہی مس تیاسن میں اس نو گناہ گسن کیا وجہ کیا چھ میں اس اخ تصور کہ میں چھ قبر سامنے کرن میں چھ جہنم سامنے کرن میں چھ ساری زندگی پنس پروردگار برو کئی تراوج میں پنی زندگی اللہ پاک فرم اے میں بند وان سائز میں زندگی اسی دس ات کیا کرت چھ یہ کت گزارت چھ لا تزول قدم ابن آدم من عند ربه يوم القيامه حتى يسال عن خمس پانچ چیزن متعلق سوال گنڈک سوال ان عمره فيما افنا ان شبابه فيما ابلا ان ماله یہ پانچ چیزن متعلق سوال اور یہ انسان اس اخرت کو یقین اس تصور اس کت کر گنا تشوا سمجھیون سو گنیکن اڑن مز ترین مگر سو کرن گنا سو کرین گنا وجہ کہ تم شو تصور مون نہ مولی صاحب کی پچھ ممکن نہ ماحول چھ خراب سن چشمشن بچن کی ماحول چھ خراب سن زندگی بچن کی کالج ماحول چھ خراب بنا سک مولی صاحب بچت یم چھ ہیل تہ بہانہ باقی چھن کہین تو ون تو میمس انسانس تصور اس اخ نبر چھ امس تن افسرن دمس سد کر سا کام اس دڑ پیال شی دڑ پیال چشی بازار مز گزرن مگر بازار چھ تباہی سد بریت بازار چھ گلازت سد بریت بازار چھ فتنو سد بریت ایم افسرن ونم اس چھ دد پیال چھ اس بالکل فل بریت دد پیال س گزر سا یہ کپر بازار کین چھ واتناون اس فلانی علاقہ سا واتناون مگر اگر چھ کام اگر یم دد گلاس مس کان چیزا پتھر پی وئی پت کین چھ می فوجی تھم سیت س لگائی گول تہ تمی سات ختم نی چھ زندگی کرت بچا سمجھ میں کتھ یون اگر یم دد پال مس کان جز پی وئی چھ پت کین چھ لگیت نفر یہ لگائے گول تو مکلا چون زندگی ہن سری داستانی ختم کرت یم ساتھ جوان وی نیری چاہے جوان آسیا تقاضا ول آسیا یپر فلم تہ چلن یپر لڑکی ڈسکو ڈانس تہ کرن یپر اوریانی سری سرسی ماحولس اور تمام بازار اوریانی سی بھرت یم ساتھ جوان گزر تہ ون تو میں یمس آسیا زیادہ فکر یم دد پیال کن ہومن یہ وش ہور یور وشا یہ حض اور یہ وشا خبر کیا استن امس اگر ورغلائیں تہ نا مستورات یس یم حسین تہ یم ہور یہ گسا یمن کن مائل کیاز گس نی مائل ہس تو شو میں کا سمجھ جوان یہ گس نی من کن مائل یہ مانی نہیں بالکل یہ گس نا ام موجو مائل امس پتہ کہ اگر بو امن کن مائل گوس یہ پر پہ دو جیم پہ عالمس اور پت کن چھ بندوق لگیت میں کنا تو بس شارٹس داستان
اس لیے یہ کرے حد امکان کوشش کہ میں گوس تمام نظریے دد بیلس کن روزی اور کیا چھ یور کیا چھ میں کوزا دعوت چھ مستورات دیوان مگر بگس نو گرس مائل یہ بچا کن کہیں ایتھے پوائنٹ اللہ پاک سن بندوق چھ اسکن لگت اللہ پاک سن عذاب چھ اسکن لگت اللہ پاک اے میں بندہ اے جوانا اے انسان اگر من چشمن خراب کر دے استعمال میون عذاب کوڑا چھ اسکن لگت اگر خراب کر چشمہ تو کوڑ برسے امی ساتھ سے حدیث پاک سمجھ لعن اللہ الناظر لعنت برسے تمس انسانس اس انسان پنن چشمن خراب کر استعمال عذاب کوڑ برسو امی ساتھ مس پر مگر تصور کیا چھ تو چھ سمجھ میں کہتی ون تصور کیا چھ سمجھ چھ میں کہتی ون یہ بچن کیا وجہ چھ تصور چھ کیا خدا سن استظار چھ کیا آخرت تصور چھ کی جہنم خوف چھ اس سے اصل یہ چیز اس انسانس بچائے من کان یرجو لقاء ربه فلیعمل عملا صالحا قرآن دون بچ سو انسان من کان یرجو لقاء ربه یہ بس پنس رب سے ملاقات یقین آس امس پنس رب سے ملاقات بالکل یقین آس پس آسس مجھ پنس رب سے ملاقات کرن فلیعمل عملا صالحا قرآن دون یمس انسان سے تصور آس ضرور بس ضرور قرآن فرمان ضرور فلیعمل عملا صالحا ضرور بس ضرور کر سن نیک اعمال ولا یشرک بعبادت ربه احدا پنس پروردگار سے نافرمانی کرن سے انسان کہیں کس انسان یمس تصور آس یمس تصور آس آج واریہ کمیٹی کام کرن گناہ بچاؤ شراب نش بچاؤ فلانی فلانی مصیبت نش بچاؤ قوم مگر کامیاب چھ گسن کامیاب چھ گسن حض تمام پالسی گئی فیل وجہ کیا چھ اصل اس انسانس گناہ تو گلاز نش بچائے سو انسانس چھ دل دل یل دلس من خدا سن خوف آس اد ہیک انسان بچت کمیٹی چھ بنن تم کرن جلوتس من امس راچ حض تہ آو سمجھ سی سی ٹی وی مگر یم سات تنہی مز گھ تم سات کس بچائے امس کس بچائے کہیں تھی آو سمجھ حس کشیر جوان یت بچن ام موجود دپان حس پن پن علاق زان پریزنائم کھا مگر یم انسان یم جوان نبر گھن تم کزا غلازت کرن یت بچی نبر گھن تم کزا غلازت کرن وجہ کیا چھ حالانکہ یت تہ سی رب ہت تہ سی رب یت بچن تم کن اعتبار یت اس پردہ آبیا اگر نا ابیا کم سے کم فل اس لباس آسن مگر ہوتی مے اس اڑی اک جوان کرن فون دپان سانی کشیر ہز بچی حس یتھ تاز نکر لاگن یا اسی زنگن اری کس تام لڑکی فون کر مس تمس بہت یور سفر یا سفر پہ تمہیں ساتھ کور تم فون دپان یہ حالات دپان اچھے تک غیر مسلم دعوت دن دون تم دن یہ دعوت تھو سی من گر وچو تہ زندگی کیا تہذیر ہز بچی ورنہ تھی کیا ون من متعلق یہ کیا مسلس یہ یہ خدا سن تصورہ چھ حالانکہ اللہ پاک فرمان یہ کرن چھ کہ سوری چھ معلوم یہ کرن چھ چنس دلس مزید تی معلوم یہ اعمال کرن چھ تم تہ مے معلوم زہ تنہی مز کیا کر سہ سوری چھ مے معلوم یہ چھن چھپت اللہ پاک فرمان کیا انسان چھ شنہ وہم و گمارس مز کہیں علم یعلم بان اللہ یرا کہ پروردگار چھ وشن چون خالق و مالک چھ وشن یہ تہ آس یم سات تس یہ کرک چھ سوری چھ وشن اوا سمجھ حس اس لیے گھس انسان یہ سمجھن کیا کہ بس تنہا بس اکیلا نہ نہ مسلمان چھ اکیلا مسلمان چھ تنہا کی اس لیے گھس مسلمان یہ تہ آس تہ آس گھس متقی تو پرہیزگار آسن میں جہاں بھی رہوں جس فضا میں رہوں میرا تقوی ہمیشہ سلامت رہے اوا تمش حس یہ تہ آس سامنے ایسا خوف قیامت رہے ہر گناہوں سے میری حفاظت رہے میں جہاں بھی رہوں جس جگہ میں رہوں جس فضا میں رہوں میرا تقوی ہمیشہ سلامت رہے یہ گھس آس انسان مشوشن پرم پروردگار جو کرتا ہے تو چھپ کے اہل جہاں سے کوئی دیکھتا ہے تجھے آسماں سے چوریاں آنکھوں کے اور سینوں کے راز جانتا ہے تو سب کو اے بے نیاز سوری وشن بالکل کیا کریے تو کیا نہ کری اللہ پاک وشن کچھ میون تو کچھ میون باغی کچھ میون وفادار اسے تمی اعتبار سے اللہ پاک سن فیصلہ اترن سمجھ ہے یون تھی یم اعتبار انسان سن زندگی آ امی اعتبار سے آسمان پر فیصلہ گھن نازل نماز کس بچے ساڑھ سے نماز حس ٹھیک اگر گڑ شکایت تیل لیا ہوت چھ اتھ یون کی اچھا تھی دور بات تھی مین کت سمجھ یون امس تھوڑا ہٹس تکلیف حس خبر تھی سمجھ مین کت یون تو بہرحال بہت عرض کر کیا مسل یم اعتبار انسان زندگی گزارے تمی اعتبار چھ اللہ پاک سن فیصلہ اترن یم اعتبار یہ زندگی گزار یم اعتبار یہ نا کیا کہ بہ کر گناہ تو عافیت آس بہ کر نیکی تو مصیبت آس نا یہ اندہ قانون یہ خدا سن اندہ قانون کی بالکل اک انسان یم اعتبار زندگی اللہ پاک سن تمی اعتبار سے امس سات معاملات آسن
صحیح زندگی گزاری صحیح حالات یین نافرمانی کرت حالات اسن تی پیچ پچن کرک دینس موقع ملن پد اگر دم دمو تے اس کرک مگر تمن کرکن چن کا ویلیو اسن کی دم چ بالکل تم سری بار چھرائی گا گسن تم تمام کرک نا تمام او شوقین اگر اوشن کی خون برسائے تم سات مسلمان مگر تت خون است اسن ویلیو کی وجہ کیا بونت یہ وجہ کیا چھ تو بالا بو سے اک چیز عرض کرن کہ مسلمان بشتلی نافرمانی نش یل مسلمان خدا اسس تصور آسے آخرت تصور آسے اس دین شہر کو بڑ امتیازی شان باقی ادیانن چھ چیز حاصل تم چھ اوائی غلازت کرن آس تمن یہ خوش گشت تم کرن مگر مسلمان آ پابند کرن ام پابندی سے کوسا عافیت ملے امس انسان اگنی تصور تھی کرت ہکی تصور کرت مگر بہرحال اس سکولن کالجن ہن دور دور آو تو سن جوان بہرحال لوگ ات تعلیم کن کرن سو نصاب اس تہند پڑھن اس منع کی مگر نصاب اس تہند ذہنیت اس تہ سڑس مسلمان جوان سز ذہنیت بنے سہ یہ چاہ تم الفاظ استعمال کرن یم ہم ندا دن تم مسلمان پہ اعتراض کر آج مسلمان پانے سمجھ پہ تم اعتراض کر پانے کر نعوذ باللہ من ذالک نعوذ باللہ کیا دپان مسلمان سن مسلمان اسلام سن مسلمان قید کرت ام سارے خوشی چھک چھین ام ساری زندگی سن برباد کرت ہے جوانہ کیا کرنس برباد دپان نا وچو مسلمانس آو ون کی ذی پن چشمہ روش کریں تھی زنا کرن کی چھن شراب چن کی چھن یہ کام کریں کی لڑکیاں سے چھن خلوتس مز روزن کی بچن آو ون پرد کرو تم آو ون کام شو کر تھی نعوذ باللہ من ذالک اسلام سن چھین سارے سانی خوشی سن زندگی سن وران کرت یہ کس ون مسلمان ونن مسلمان وجہ کیا چھ امس بچرس پن نصاب تعلیم پڑھنا یہ سون نصاب اس آخرت نصاب واریا یونیورسٹی قائم کرن واریا ادار چھ کام کرن مگر اس ادار اسلامک ادار چھ یہ مدارس چھ اور اس قرآن پاک اس نصاب چھ سچ یہ کہ مسلمانو یہ زندگی چھ عرضی زندگی یہ ہمیشہ دائمی زندگی کی یہ اک وقت خاطر محدود زندگی اللہ پاکن تہ دزمس مگر یم زندگی ہن چھ مقصد یہ بے مقصد زندگی افا حسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون اللہ پاک میں چھ پنہ مبارک زندگی ہن قسم میں چھ پنہ تقدس قسم میں چھ پنہ عظمت قسم اے میانی محبوب یس زندگی دنیاوی زندگی چھ یہ آبس تہ بیکار دزمس کی ا زندگی چھ کانہ مقصد باقی ہم چرند پرند تمام کائنات چھ یہ ساری کائنات چھ چانہ موجب مگر وانتم خلقت للآخرہ چون زندگی چھ آخرت موجب چون زندگی چھ کنہ مقصد خاطر چون زندگی چھ وما خلقت الجن والانس الا ليعبدون چون زندگی چھ عبادت بندگی خاطر مگر باقی مذہب کن یہ چیز ونت اس تہ زندگی چھ بالکل وارا تشن تصور اولاد سن تصور چھ کی بیٹی ہن تصور چھ کی بیٹا سن تصور چھ کی کوری ہن تصور چھ تہ تشھی نہیں تصور سہ امتیازیت گئی ختم تہ تم ہن پنہ کوری ست مبتلا گس گئی بالکل تشن یہ چیز یہ دت آخرت تصور آخرت اس ہائیوک درس پڑھنا سہ پڑھنا مسلم نبی پاک علیہ الصلاۃ والسلام سہ پڑھنا اسلام مگر تم تہد نتیج کیا درا تہ نظرن مز چھن حظ اشرا سری تین حالات بوزن حس تم کتیا پریشان بتھ بت دن بالکل خودکشی کران مگر تم آئے تنگ پن تہذیب نش اس تمو آزادی اختیار کرے بہ گھس آزادانہ زندگی اختیار کرن مے گھس کہیں پابندی آسن مے بنی سی خوش گھس مے پنس والدہ سی خوش گھس مے کیا تی خوش گھس مے گھس نا پابندی آسن اور تم کیو ملکی کو تمو بد دینو اور تمو گلیز ترین انسانو تی کور یہ تصور کہ اس ہسا تراک بالکل آزاد ہم تاکہ خوشی بری زندگی کرن اختیار مگر یم سات تمو بالکل ساری آزادی یل ترو کانسی انسان چھ کن قسم پابندی یہ تمس خوش گھس کرن بالکل ہر قسم تمس آزادی ز بچی گھن پان وی تیار زرد گھن پان وی تیار کا پابندی چھ کا لڑکہ تو اخ مرد گھس پان وی تیار کا پابندی چھ مردس لگی پن والدہ خوش تو کا پابندی چھ بیٹاس لگی پن بنی خوش تو کہیں پابندی چھ مگر یہ تمو ونکس وچ پٹن تم بالکل کرکہ دن مگر بوزن وول چھ کہیں تم پاگل گمت تت ہے گو کیا یت وی پان مارو کیا کرو پان مارو حکم دم یہ گئی پاگل وی وی کیا کرو یہ ہسا پان اڑ کھسان سلیپن پہ دن پان بند دھرت اڑ کھسان پہاڑن پہ اڑ آبس پان پھاٹن حکم دن تو حکم دن دبک تھی کرو درخواست جمع اس مارو تھی پانے اس مارو تھی وچ اخ کھن تھی ون تھی بوجھو غور سان تمو دس مارو تھی پانے لیگل گئی خودکشی یہ درخواست اچھا مے آج خودکشی کریں ٹھیک ون موقع کی ون وان کوکر پوتین خش کر ثی دہی بہ دہی بات و تو یہ سمجھ یعنی انسان رود نہ ویلیو تھی خودکشی درخواست داخل کرن مے خودکشی کر اچھا ون چھ وار کی یہ تعداد من لکن خودکشی کریں ثی پنچ دہی وار کر صبرہ وبرہ حالس گزار حالس پنچہ دہ کن پہ گزار تو پنچ دہی بعد یہ ختم اس کرت سمجھ تھی مین کت یہ کیا اس مسلہ یہ کیا دپن حس دولت چھ دس تہ پی چھو
کوزا دولت تمن چ ریل پیلش کا کمیا اومیا مکان چ تیم کرورن مکان چ بنے میتمو گاڑ چ دون دون ترن ترن کرورن گاڑ چ اور تمام خواہشات بالکل یلے یمس خواہش دتی اک مسلمان جوان تے جوان بچی دبن اس اسلام لگو پابندی سانی خوشی چھینک چناز ونن تو شو سمجھ میں ان کا تھیوان دبن اس خوشی چھین اسلام اس چ دبن ٹھیک چھ اگر تے باسن چیز چیز تجربہ کری ہمن نش یم دبیو اس گزارو آزادان زندگی نہ مالش کمی نہ خواہشات نس کمی یہ خوش گش تی کرین مگر تم کیا جائے ار یہ زندگی مس تمو کیا لج خودکشی کریں تت کیا نو ور مل خودکشی کرنس حالانکہ اگر چو باسن تو آزادی تو خوشی تو عافیت اس اج زندگی مس اگر باسن چو خوشی اس اج زندگی مس تیل گس تم تمنا کرے اس گس ساس ور زند روزی گس نہ کریں گس ناس کریں تمنا مگر ساری کو زیادہ خودکشی کم کرن کن مسلمانوں کر کن خدا سے فرما بردارن کر کن خدا سے کش ٹوٹ محبوب ولین کر خودکشی تصور ہی چھ یہ نسلش لکھ دمو خبر کتہ تم دنیا بادشاہ بادشاہ مگر یہ خدا سے تعلق اس نے کیا ساس بدی سن پانی زندگی ختم کر وجہ کیا ات بادشاہ تس من چن سکون وکون ہاں کا ولی ہین کا خدا سن صحیح بد ہین کا خدا سن ٹوٹ جوان ہین یم جوانن پنی زندگی نشتنگ کر خودکشی کر ہایا کا قیامت یہ مگر کا انسان ایک پیش کرت اکس انسان است کہیں مگر صحیح بندگی امس خدا سے نصیب آس گمت صحیح بندگی مسلمان صاحب ون کہ یہ کر تو یہ بچور یہ کر امس پتہ کہ دنیا کت ووت تم کت مصیبت مز گئی گرفتار اور مے کس تہذیب ترو مے کس عافیت مے کس سکون زندگی چھس ترامس بہ کیا اوسس تو بہ کیا بنوس ونکس امس بچس پن حال پی بچس بہ کیا چھس بہ امس پتہ آسا انسان کن اس قدر اللہ پاکن امس کرائے لقد کرم نا بنی آدم بالکل مکرم منانی بنی آدم مگر یہ بچار یہ شراب چت پیمت ہون چھ تمس بتس چاٹن یہ کو زندگی گئی تو یہ گو نا پنی تقدس سنن پامال کرت یہ گو نا پن عزت مٹاون اس لیے بہرحال بہت عرض کر اس انسان یم اعتبار اعمال کر تمی اعتبار خدا سن فیصلہ آسان تمی اعتبار یقینی نہیں کہ قرآن پاک چوائے تمام قومن بالکل دپن وچ سہی یمس قومس کن ام کر نافرمانی وچ سا کیا گو یم قومن کر نافرمانی وچ سا کیا گو گنڈس کر یا دنیا مز نافرمانی شروع قوم نوحن کم کر حس قوم نوحن کر گڈنت نافرمانی اور خطرناک نافرمانی نو علیہ الصلوۃ والسلام آئے سمجھاون چھ یا قوم اعبدوا اللہ واتقوا واطیعون اے قوم خدا سے بندگی خدا سے عبادت واتقوا تمس کوچو واطیعون بے کر مین فرما برداری مین اطاعت کرو تاکہ تو گشو کامیاب دنیا تے بن تا اخرت تے بن مسلمان چھن اسلام دین چھنن کی دنیا چھنن کن چھنن کس مسلمان مسلمانن چھنک نہ دنیا کاشن اسلام گڈن تم سن دنیا زامن دنیا کس حس اسلام اسلام گڈنت مسلمان دنیا زامن یہ مسلمان یم چیز یہ گوس آسن ات دارنس کس یہ گوس غریب آسن یہ گوس کمزور آسن نہ بالکل نہ کہین مسلمان گڈنت یسن اسلام مسلمان دین دار تھا یہ گوس بالکل فخر سان اور کل تھو تلی دنیا مز زندگی گزار یہ اسلام مگر اس آئے تم چیز ات کی آئے اسلام خوبی ات وی لج اس پانے پنس دینس تنقید کرے اللہ پاک کرے رحم تو بہرحال یمو قوم نوحن کر سٹھا نافرمانی ساڑھن نون شتن ورین حضرت نو علیہ السلام سمجھاؤں مہ کرو اتنی نمو مونی تم گئی مجبور دعا کرنس یا رب لا تذر علی الارض من الكافرین انک ان تذرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا دعا کرے تنگ حضرت نو علیہ السلام یا اللہ یہ قوم مٹاوتن یمو کر سٹھا نافرمانی یمو رز بت وی تنگ یمو کر یہ دنیا گناہ سے بھرت یہ دھرتی چوت یہ زمین تک گناہ مز گیر اس لیے یا اللہ یہ سوری بستی سنو کھڑت یہ سوری دنیا سن ملیا میٹ کر اس نافرمان یت کائنات مز ضرورت اللہ پاکن فرمس ٹھیک چھ نو علیہ السلام دعا چھ کرن مے چھ یہ گن ضرورت یت مے چھ نافرمان ضرورت کیا وہ کیا کر وسنع الفلک باعیننا ووحینا اے نو علیہ الصلوۃ والسلام کشتی کر تیار لاگا کشتی تیار کریں وجہ کیا مش اک طوفان نازل کرن یہ سوری قوم نمن ملیا میٹ کرت مگر سشمک بچاؤن مے چھم چوین مانن وال پنی فرما بردار بند بچاؤن تم سچن مے کا دشمنی کیا تم چھ بچاؤن تمن چھ مے عافیت زندگی دین تم کرکھن بہ ہلاکت برباد کیا مے چھ ہم قوم ہلاکت برباد کرن اس لیے کشتی لاگ تیار کریں آئے حضرت نو علیہ الصلوۃ والسلام کشتی لاگ تیار کریں
یتھی کشتی تیار کرک ہت قومس گس فکر گسن پود ہے امس کیا گو حضرت نو علیہ الصلوۃ والسلام کیا گو 950 وری گزرن اس درمیان نہ کام بہودہ کام نہ کام فضول کام امسن وتن تے امسن بیہون تے امسن شگون تے تمام کام ایم کر یہ دنیا اس مز اور سارن چشمن برو کئی س زندگی ش گوا ایم کرن کا کام فضولا وزولا وے حساب نو تیار کر تے کر کے اک فکر گس نہ اسیں کرن کیا جا اگر نہ آج تھی اس کام کرن آج تک کرنا کھا کام مقصد ورائے کیا مگر یہ ناؤ بنا تو بناون کیا اس پرسوس کم سے کم ہے نو علیہ السلام سے کیا گوئی سکھائی لگ ناؤ بناوئی مگر قرآن فرمائی یہ کور مسکر یہ کور ات پر علماء سمجھاون ہے یہ گھس ہے جوانوں یہ کرتو تو یہ گھس تیل نتیج نیر یہ کر مسکر یہ دپن ہے مولوی صاحب سدہ شیت وری پتہ کت ون آج کوتا وہ دنیا امس چھ پتہ بچارس یہ ون تمو دس چھ پتہ نو علیہ السلام لوگوں مسکر کر نہ طوفان نہ سہلاب نہ دریاوا نہ سمندرا ہو گو تو گو کہ امس نظر دوں نعوذ باللہ من ذالک ام کیا آبس کام لج کریں مگر نو علیہ السلام پتہ گھس کیا تمہ خدا سے تعلق وہی گھن نظر تمہ پتہ گھس کیا یتھی کشتی تیار گئی اے نو علیہ السلام گھس سوار پن مانن ول دوشی تہ نمت کرک سوار تم اور بی کر ہر اک جوڑ ات مز سوار گئی یتھی نو علیہ السلام سوار اللہ پاکن فرموس اے نو علیہ الصلوۃ والسلام عذاب شانن کیا شانن عذاب مگر اک حکم چی سانہ طرف پابندی چی سانہ طرف ولا تخاطبنی فی الذین ظلموا انہم مغرقون اک پابندی چی سانہ طرف یتھی طوفان نازل گس یتھی قوم اس گرک لاگون کرن چما ہی شفقت پنس قومس پہ چما بڑکی شفقت جراغ سائن طرف سے گڈنس پابندی ولا تخاطبنی فی الذین ظلموا ان ظالمن متعلق سے سفارش کرک وہ کہیں خاموش روز ون شین سے سفارش کرنے سے اجازت اتھی مفسرین بیان فرماون کہ یم سات قوم اکثریت نافرمانی کرے یم سات قوم آش چرسس من شرابس من بدکری من امت مسورات ڈسکو ڈانس کرن اور بےہودہ پلو آن تم اختیار کر سود کرون بالکل دورہ دورہ آس تم سات اگر تمام دنیا صلحہ تمام دنیا عطقیہ تمام دنیا اولیا مدارس ول مکاتب ول تمام دنیا اہل اللہ تم کرو اکسی جائے جمع تم دبا اشباس خطر یت قومس من یہ عذاب خدا سن کولامہ برس اس لیے اے صلحاؤ اے عطقیہ خدا سن فرما بردار ٹاجو بندو تون دعا شاء اللہ پاک بوزن یم امت خطر کرتو دعا یہ امت گھس ہلاک گھن کیا مبصرین فرماؤن اگر وجن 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 یوت وجن اخ سمندر کرنی وہ جمع مگر اللہ پاک کرنی یون دعا از ظالم قومس متعلق قبول تم ساتھ کہیں یہ زندگی بچ سلحان زندگی بچ اس متقی پرہیزگار سو بچو مگر ظالم قومس متعلق کرنا اللہ پاک سفارش قبول کہیں وطن دپن نہ بہانہ دعا کرنا مے کرو مولوی صبح ستھ دعا مے کرو پیر صبح ستھ دعا مے کرو فلانی بزرگ ستھ مگر مولوی صبح نتیج درا کہین وجہ کیا اللہ پاک فرماون سہ ودی چان بدل وجہ تیار مگر سہ ودن لگ نکن یت آوا سمجھ تھی ولا تخاد پابندی کتھ لگا پابندی آو لگا اے مان ٹاٹ نبی چی اجازت سفارش کرنس مے کیا کور فاصلہ ان نہ مغرقون مے فاصلہ کورمت فاصلہ گو تائی یہ سوری قوم نے من گرک کرت کتابن من سے لکھت تفسیرن من سے لکھت اللہ پاک فرم بارش برسو میں کم پہ آسمان پہ سارنی حضرات معلوم بارش برسن زمین چوسن بارش برسن زمین چھنا چوسن تت جذب چھسا نیون کرت اچھا یہ پہ گنجائے ون لگتے رود کت یہ سنون سہ آس نون آب بالٹین لگے تو ون نبر کہیں آب جبک لگے تو نبک سہ کت نا سہ آس نون اتھ سہ گو کت سہ کور جذب زمین اللہ پاک فرماون یم سات میں طوفان ہن یم سات میں بارش برسو آسمانس کرم حکم برساو سہ بارش زمینس کرم حکم چوسنا چھنے اجازت کی بلکہ تل تہ آب کڑن ثہ نبر یہ کچن تہ آنن فارن من سوری قوم ملیا میٹن کرت اللہ پاک برسے بارش برسے بارش نو علیہ الصلوۃ والسلام کرے پنس نچ سوال اے بیٹا ار کا معنی ول گس سوار اللہ پاکن کرس تم بھی اے نو خاموش انہ لیس من اہلک انہ عمل غیر صالح پن نشو دی بچ ہیکن بچیت کیا چون نشو بچنے کیا یہ چھ میون نافرمان یہ چھ میون نافرمان یہ چھ چان اہل عیال مز کیا چان اہل عیال مز سو انسان اس متقی پرہیزگار آسی اسے یہ چان اہل مز خارج اس حدیث پاکس مز ہر اک متقی مانس آلس مز داخل کیا فرمو نبیو صلی اللہ علیہ وسلم ہر متقی پرہیزگار بن میون آل مانس آلس مز داخل اس نافرمان سہ نبی سن آل ہیکن بنت اس لیے ون یہ تہ گی گرک مس بیٹا ث گھس سوار تمس سہ آوی الل جبل مس ابا جان پتہ کوتاہ طوفان یت پتہ کوتاہ بارش برس بہ کھس پہاڑس پہ دم تت پناہ مس لا عاصم الیو مس آز نہ بچائی گوبرا آز بچائی نہ کہیں خدا سن عذاب برسمت تمس نش بچاون وول والذین اتخذوا من دون اللہ
كمثل عنكبوت الله پاک يس الله پاک سن ورائي كوش سهار چو بناون يس الله پاک سن ورائي كوش مددگار بناون چو فرما تمسن مثال گئي زن چو تم مکڑیون جالاس کن سهار ثومت سو كودا مضبوطي شو سو كودا قرآن پاک من ساري كود کمزور بچ چو لبئت العنكبوت امسي مکڑیون جالاس ساري كود کمزور من يس انسان يت کن سهار ني خدا اس ورائي تمشي نو سهار بكار يسي نو بكار اس الله پاک نو مالک تو خالق تمس کو سي سهار بكار اس تبار الله پاک يي سوري قوم کر مليا ميت و جو سوال يا الله چي يوسا اخ دنيا کو برباد تم سات قوم نوح آو تم سات بچو نو کوين دنيا اس مس سوائے کوستا افراد يم فرما بردار اس و کرو سوال اس الله پاک اس يا الله شکر جوتا قوم تحت ناس يسا امت مٹي يتا انسان مٹي س بنيت پن دستي قدرت سي اور شکر تمن زندگی عطا يمن كور تحسن و جمال عطا يم انس چه دنیا سے عالم مٹائت کیا ہے سوال چھنا اس کراو رب سوال عالم مٹائت سے کیا ہے کیا کیا مجبوری پہ يم ختم کرے کیا مجبوری پہ يمن عذاب انن اللہ پاک فن تو شو میں نو بندہ پتہ چشا پائی کیا اس مٹو میں اے میں نو نبی سنے امتیا تو شو پائی میں کیا اس مٹو گڈنک چیز بجو پن نی متعلق کہ تو ایک جو نی نافرمانی ان فی ذلک لایا توہی قدرش نیبرت توہی قدرش نشانی توہی قدرش اعظم زاک عبرت مقام امو کرنا فرمانی اے امت مسلمہ ين توہی نافرمانی کرو کہ اگر توہی نافرمانی کرو انجام اس نافرمان اکو دل ين هم مٹائم تو توہی دروجن صحیح سلام جا دنیا اس اللہ پاک فرماون پت و ما کان اکثرهم مؤمنین اے موج مٹائم ایم امو کو اکثر نافرمانی اکثر کر اور ام سات اکثریت نافرمان جبانن تم سات چھ قوم یہ دنیا اس زند روزن کہ كانت کا عذاب چھ وسن کانت کا فٹکار چھ وسن خدا سن عذاب کوڑا چھ برسن پت پت کرکنا دی ہند چل نکی پچن چل نکی مکلو قوما قوم عاد زبردست خطرناک اللہ پاک لم يخلق مثلها في البلاد ہو تیت انسان اس منا اس تیت پوسے کرمت خطرناک کداور اس ین ہیتون من الجبال بیوتن پہاڑن مز مکان بناون کیا کیا اس کرن تیم اللہ پاک مگر منا گمڑ يموت لج نافرماني كرين سمجھا امام اگر امام مون اس کیا کر فرموك فطر القوم فيها سرعة فالله باق فرمون سخرها عليهم سبع ليال وثمانية ايام اش برسو يمن پتی عذاب پنن اش کیا کر حوا چلو زیادن کے محمولی جد حواس حکم تیز پام کس تیز پام فرموك ستن دوهن ستن روزن تا اوٹن دوهن حوا کو تیز حقا حوا کو تیز کانم آجاز و نخل خاویا اے انسان زنہ سے جدن خضر کل دورت اخت اسن باقی رودن کی گونی اسن ود باقی مٹا یہ ساری قداور تے طاقت ول دیس اللہ پاک البتہ پنن زندگی پنن طاقت کر میں خلاف استعمال بکار اوکھن کی بکار اوکھن زنس خزر کل پمت کان اس داستان اگر نہ قران پاک ان من قوم ان تذکر کرا کو زان ہے من تو شو سمجھ میں کہتی ہوں اگر نہ قران ونیا قوم عاد اس قوم سمود اس قوم ارم اس قوم شعیب اس قوم لوط اس یم ساری قوم اس اگر نہ قران پاک بیان کر یہ داستان اس يمن کو زانیا زنشنا امتی دنیا اس وجہ کیا چھ نافرمانی کر نافرمان سو نیبو نشان چھ دنیا مل مٹن نیبو نشان چھ مٹن تم سے نشانات چھن باقی روزن کرک نافرمانی اللہ پاک مٹائی میم ساری بنی اسرائیلن کر نافرمانی حضرت موسی علیہ الصلوۃ والسلام نس ستو حضرت موسی علیہ الصلوۃ والسلام یم سات بنی اسرائیل کو کیا حصہ حضرت موسی علیہ الصلوۃ والسلام نبر کوڈت پنی مانن ول کر نبر یہ بنی اسرائیل اس باقی اس فرعون سن لشکر سلاڈ ایون پتہ تمن لج پتہ یم اسے چل میت تم دب سن غلامی چل یم سن خدمت انجام از ون یم چل اس لیے لاڈو سوری فرعون تے پتہ فرعون سن لشکر تے پتہ کوتا اس مفسرین چ فرماون 1 کروڑ تے 60 لچھ اس کوتا کم حکومت ول اسکن کہیں طاقت ول اسکن کہ فرعون کو میخو والا يوس يلمس كان ستايا نا يوس تمن ميخ تاس ني پوري منس پر يمن بي يمن زنگن دو مسس ون يگو سلاخ والا يگو ميخ والا يوس سيفت فراونس بار لاڈ مسم پت دولت ولتوس حکومت ولتوس طاقت ولتوس كسر سانتس مگر اس 1 کروڑ ت کوتي اس ويا كشير مس كزا پاپليشن چ 1 کروڑ مشو دبل كشير دبل كشير ايچا لاڈ كمس پات موسى عليه السلام لشكرس مانن والن لاڑے پت بہرحال کیا کو تو سوری سو بوزوت موسى عليه السلام کو اپور تیرت فرعون تی ووت منزس دریاوس دریا کلزمس منزس اللہ پاک دریاوس مل سوائنس وان شی ملی امیٹ کچو مر چمن بناون میں کچو مر تس کولا ٹائم لگے ملنس کوتا ٹائم لگے ہلا گرسنس یس آبس فور تمس کولا ٹائم لگن مرنس زسے کم بیاز اخ منٹ زیاد کھوزا ز منٹ تمانو 5 منٹ تمانو
پانچن منٹن مز بالفرض جا یوتا ٹائم تہ لگہ نا اللہ پاک فرماون یوتا نقصان گو بنی اسرائیلس کوتا نقصان اک کرور شیٹھ لچھ گئی آنن فانن مز ہلاک کوتا نقصان گو کوتا ہلچل گوس بچن اوتر اب ترکی مز زلزل کتیا مود شیٹھ ساس زیادہ کھت زیادہ ستتھ ساس لچھ تہ مانو کوتا ہلچل متو دنیا ول گئی نا حرتس مز آس مسلمان چھ دعا کرن کافر تا امداد کرن دوپک نا یم اس تم اس مگر مصیبت مز گئی گرفتار ہلچل مچو نا دنیا مز آس غریب تس تم دب اگر مت یہ سی کی نت کی مت ذریعہ بت واتن پن پہ کی نت کی تور تہوا سمجھ میری کت وان ہو نقصان گو نقصان گو بنی اسرائیل مود نا شیٹھ ساس کی لچھ تین کی دہ لچھ تین کی اک کروڑ تین کی اک کروڑ شیٹھ لچھ گئی آنند فانن مز تباہ کوتا ہلچل گوس مچن کتا پریشانی گھس گھنی کتا تذکر گھس گھن اللہ پاک فرمان تہ چھو مینو بندو پتہ یم سات فرعون سن لشکر ہلاک تو برباد گو فروخ فما بقت علیہم السماء والارض نش زمین سے گرین گمی نہ گئی آسمان سے گرین تم سات کس گنی گرین نوت زمین تو نوت یل زمین تو آسمان گرین گئی ربس کم گرین گھس کم گرین گھسینس وجہ کیا اللہ پاک فرمان یم سات نافرمان چھنا مرن یم سات نافرمان ہلاک تو برباد گھسن اس چھن گرین وینا گھسن کہین سون جوش تم سات سون گہاریہ جوشس مزہ سمجھاؤ تھی سون عرش تم سات ہلن یم سات نافرمان مر امن سر کیا گھسے اس کہیں پرواہ اس کہیں غم اس کمس غم تھی بوجھو غور سان میری الفاظ اس گو نا ثیر نت میں ذہنس من بہت عرض کران کہ اخ والد صاحب ساری حضرات بوزن غور سان والد صاحب امس زہ اولاد اخ اولاد خدمت کر سٹھا خدمت کر یہ موٹ دون والد صبس بستر ہانہ ترا والد صبن حکم تانن تمام خدمت والد صبس انجام بیاخ اولاد والد صبح بیٹا یہ کام کر سہ مانن کی بیٹا یہ کر سہ دہس آسنس پہ والد صبن کہیں حکم نانن مز ستاون تہ والد صبس مزن چرس چھ تو دون والد صبس چوب تہ والدس تون چوب کن سات کس ڈجیشس اخ کیا بیاخ کم سن اکسی والد صبن دشوے اولاد مگر اخ سٹھا فرما برداری کران بیاخ سٹھا نافرمانی کران اک دو گئی کام یہ بیٹا گھن نبر والد صبح یہ سیکنڈس سیکنڈس خیال تھا دپان یہ نئی بج وات نماز پڑھ گھر دپان آز گو سیت تر منٹ گئی علاوہ کیا ونان تمہ فون کٹ تس فون چھ لگان دپان اگر بڑھ تہ نا والد صاحب دپان مے دیتو لالٹین یا بیٹری دیتو ات مے بہ دس نظر گو کت پریشان گھن اہم یار دوستن فون کران مسجد والن دپان ہے سہ کت گو تہ یہ تو نماز پڑھنے سہ کتا گمزد گھن آج سہ کتا گمزد گھن پہ اولاد وچن سہ کیا کران تمس نہل مٹ رٹان آج رٹان دپان بیٹا سہ کت گئی آپ نا بہ گوس پریشان والد آن ودان یم آن والدان صدقہ تھومت دپان سون بیٹا گوس عافیت سان گھر وات سہ گوسم خدایا سہ گوسم اصل پہ والد صبن آن پن پہ صدقہ تھومت والدان آن پن پہ صدقہ گو کتا ثیر کستا منٹ گئی ثیر یل وی سہ رات سی بہی والد صبس یہ قرارہ ورارہ یہ سا قرار حس یہ کم سن حال فرما بردار بیٹا سن حال یہ نافرمان بیٹا یم والد صبح ستو یم والدہ سہ چوب دس اگر امس تری منٹ نی اگر امس رات تی اوڑ گھس والد صبح گرین گھن گھن سا سہ ٹھارا تمس دپان آج اندی مصیبت نش لتے آج دپان آج دن توت دپان یم دہی چیری تمہ دہ مولوی صبح ٹھیک روزان اگر اور جانمرگ تہ گھس تو مے نظ گما وما مس وہور تہ گھن دس نیر گھس خدا کنی جانمرگ اپری کران آج کہین حالانکہ بیٹا دشوے والد صبنی ہسا یہ تمام کمائی ام سی کھیان امی کر دشونی پرورش سی والدہ مگر یمس بیٹا سن خاطر تیت فکر مند ام سک منٹ تو لیٹ پسند فکر مند گھن اس شہارن والدہ صدقہ تاؤن مگر ہاک بیٹا ام سی والد صبن مگر یہ والد صبح وہور امس کران اگر سہ رات تہ دہ دہ اور گزار والد صبح تسا مس گھن گھن وجہ کیا وجہ کیا بس تھی ونو مے یہ بعض ون خدا سے نافرمان بعض فرما بردار اڑیو کس سٹھا فرما بردار سٹھا فرما بردار اللہ پاک نظر دی مین صحابان کن دبک یہ بے تون ربہم سجدا و قیامہ کان سجدس مز کان قیامس مز ام سات آخری وقت وات رب یقولون ربنا اغفر لنا ذنوبنا یا اللہ سن گناہ کر معاف ربنا اصرف عنا عذاب جہنم یا اللہ عذاب نش بچا یم چھ کیا فرما بردار خدا سم اللہ یمن تعریف کرن بیان نظر دیو مین صحابان یمن مین نیک بندن دیو نظر اللہ پاک فرماون یہ جدائیگی چھ برداشت کن چھ اس تم سات نظام کائنات یون حرکت مز سورے نظام کائنات مشنی کس عرض کرن کہ تمام نظام کائنات وجہ
يشوف فرما بردار حس أمس غوصنا غرينا وينا غسن يغوصنا پریشان غسن كيا أخت آيات تاج مفسرين حدیث بيان كرمت يمسات آيات نزل گئ فما بقت عليهم السماء والأرض الله پاک فرمان يمسات بجي اسرائيل حلاق برباد گو نود زمين نود آسمان صحابة کرام وقر عرض يا رسول الله صلى الله عليه وسلم كيا يمسات کا انسان مرن چو تمسات زمين و آسمان ودن كن ساجا ودن زمين و آسمان حضرت فرموك صحابه يمسات خدا سن توت محبوب بند ودن سو زمين تي ودن يتن عبادت كري سو آسمان تي ودن يپر امسن عمال خسن جدائقی مز ودن كم ودن هز وجه كيا چو امسن شو ضرورت تي دي امسن شو امسن سن چو زمين شهج ايب شو آفیت ساني زمين آسمان چو خوش انجن عمالن ايسا شو ودن دي آسمان زمین دمن خبر کو سی وای بڑ باپ اوسس تلاوت کرن بچور اس سو درات زمین شپای ایمس ات مکان شپای ات مکان کے زمین اس وای ایم سن بیٹا تہ پوتا سو کرم ڈسکو ڈانس لگ فلما ویلما تو سن کرنائی می دی سی مصیبت اس من گرفتار ام شنا تخلیف اتن زمین اس خبر تو شا مولو حدیث پاک اس مش ایم واس اللہ والے پون فضائل اعمال اس مش روایت لکھت بیچ حدیث انوارین کتاب مز لکھت ایم سات نافرمان مرن زمین کا شسوانن قبر شمس ونن زمین شس ونن کہ اے نافرمانہ چون یوڑ نو نو باور چوسن یوڑ نو ایتا دنیا اس پکن ساری خود مبغوز اس کمت ساری خود ناپسند اس چم چون جوسن یوڑ نو لا مرحبا چن خدشن کا مرحبا چن خدشن کا خوش آمدید یل وے اخی وے وس کرے کیا چن تو یا مین کا سمجھا تو بہرحال بس عرض کرن ایم کر بنی اسرائیل نافرمانی اللہ پاک فرمان گرانا وینا گئنا کاشی گئنا گرین قوم لوطن کر نافرمانی اور خطرناک نافرمانی کر قوم لوطن تمو کر ہم جنس پرستی مرد اس مرد سے غلاظت گناہ کرن بہرحال اللہ پاک سے زبردست غص زبردست ہنس قہاریت جوش اس منز جبرائیل زوک جبرائیل سگاس مگر کر اس کیا اچن معمولی عذاب ان کے یہ مگر غیر فطری کام یہ مگر غیر اخلاقی کام یہ سوری زمین رک چکل ان نبر کرت آسمان کھجن زمین جس پک پٹ پٹ کھجن زمین اس منز آو سوری زمین رک چکل نبر کرن مفسرین فرماؤ سوس كاه كيلومتر خل يسبر اس خجر اور جيت كيلومتر زيوت يو سوري زمين رخ سقلا نبر كرن جبرائيل كر اسمان اس روايت ان مسومت لڑو حضرت ابراهيم عليه الصلاه والسلام فلسطين اس مس توتا گئی آگ شولا روشن اس ابراهيم عليه السلام وش کی قوم لوتس گو عذاب کہ تمو فرشت گنت حضرت ابراهيم عليه الصلاه والسلام اس ایمت تمو لڑائی دی فرشتن سے گرمس تفسیر اس مس لکھت تمو دبا کہ فرشتو تو ایکوت گشو تمو دبا اچھا شو قوم کی صحیح قوم لوت کرن ہلاک تو برباد انا ارسلنا الى قوم مجرمين ایسو اللہ پاک ایک مجرم قوم اس کن تمو اس ہلاک تو برباد کرے مسومت من عند ربك اشك كاني برساون يا اسمان پر تمن پھر حضرت ابراہیم علیہ السلام لوٹ تمن سے یہ کہ تو کیا کروں قوم لوط ہلاک تو برباد تخم چھ میون بتیجا حضرت لوط علیہ الصلوۃ والسلام سوچ خدا اس نبی سوچ صالح بند پتہ ون فرشتہ تم سے ابراہیم سے مگر لڑائی اسد کیا سے مگر زیادہ تیز کیا لوط علیہ السلام بچ تم سن اہل عیال بچ تم سن مانن وال بچن اشو مجرمن عذاب کرن مگر نیر کیا پرواہ شن کریو سلا عذاب تے اتمش ہمدردی من کہیں کرن تو شوا سمجھیو یس انسان کائنات خراب کر تمس کس کر ہمدردی کس آس کرس اس بچہ آس جوان آس شراب چون تمس کس گام وول کر ہمدردی تم دپان کار مکلیا تو اللہ اللہ خیر صلاح سری پڑھن الحمد للہ رب دپان کیا مین بچی تہ پریشان یہ دپان مین بچی تہ پریشان یہ دپان میون بیٹا تہ پریشان یہ دپان مے گوس تم بیٹا خراب گھن کہین دپان اگر مری تو گندے گھس صاف چھ ون یہ فرمز ایر گھس کی پرواہ چھ یم سات حضرت جبرائیل علیہ السلام سکولوں نے نبر کٹ زمین چیخو پکار گئی اللہ پاک فرمان یہ شنگ یہ پتا کیا گس کیا یہ سو پی بچار گس کیا یہ قوم نبر آو کرنے زمین نبر آو کرنے چیخو پکار گئی شروع ات دی نا کرک حس نا یل باس تم زمین سکلو درا نبر دی نا کرک یہ تمن پائے تم کیا اس ہکو نا تصور کر کرک نا تل تمو کرک نا تل اللہ پاک فرما اس کور یت زمین سکلو یوت کن نبر کی اس ہسا برسو پتھرن ہز بارش مگر انداز بارش نا کی مشا کت ون او چھڑ مچ انداز بارش لگو نا کی یتھے پٹ لگائی نا یتھے پٹ کن کی امس یس گھس نا اللہ پاک فرم مسومت من عند ربک ہر اخ کن اس نامزد نامزد اس کن کمس انسانس کس کن کر ہلاک یہ اللہ پاک تھومت لکھت کس کن کمس کر ہلاک اے مسلمانو اس انسان خدا سن نافرمانی کر خدا سن فٹکار چ نامزد آسن کمس انسانس گھس کنسر کمس گھس ٹیومر کس کت عذابس مزی مبتلا کر یہ خدا سن اندہ قانون کیا یم تمام آفات و بلیات چن بالکل خدا سن چنمت کمس انسان کس چیز کر پریشان کن یوں ہی چھ تو جی میں جواب ایک سوال اس کیا یہ دنیا سے جس پریشانی شپانے
یا یپانے یونس یم دوجا یپانے ی کینسر تو ٹی بی آو پانے ی تمام والد سب کو پریشان اولادن کو پریشان حق دم گئی کرنا یا اولاد کو پانے پاگل حق دم گئی ی بچی گیا پانے پاگل یم خاندان کو عزت سن ملیا میٹ کرت ظالم کو کا پانے مسلط ہس کا ہمسائے کو پانے مسلط ہمسائن کو ظلم پانے کو مسلط حق دم گون کو یم تمام یم افعال یم تمام کامیا دنیا میں سرزت گسن چ یم چ تمام خدا سن پنانن تحت گسن کائنات اس مس کنی اشن ایمان کے اشنا زی ایمان یم تو دنیا اس مز گس کا خوشی مز زندگی گزارن کا غمی مز زندگی گزارن یہ کوس چھ سوزن ول خوشی عطا کرن ول تے اللہ پاک اللهم مالک الملک تو تل ملک من تشا و تعز من تشا و تذل من تشا تمام کام اللہ پاک کرن یم سسن تم چھ بادشاہ دیون یم سسن تم چھ بادشاہ چھینن یم سسن تم چھ عزت دیون یم سسن تم سن ذلیل کرس یا بو لمن یشا و اناسا اللہ پاک فرمایا یم بو یسن چھ تم چھ اولاد عطا کرن و یا بو لمن یشا و ذکورا یم سس تم چھ مذکر اولاد عطا کرن کوشش مانس اولاد عطا کرن یمس بو یس تمس بیٹا تہ دیون تہ بیٹی تہ دیون یمس بو یس نشس بیٹا دیون نشس بیٹی دیون بس بالکل سنم سوری بانجی کا سوری علاقہ سنم خراب کر گرش بالکل پریشان اس بیٹی تہ بیٹی میں کس تی عطا عطا کرن کول کس شاس گمی میلے خدا سن طرف خوشی میلے اگر چ بال گمی ہس نسبت اللہ پاک سن کرن چھن کیا مگر ایمان چس تمام افعال تمام کام دنیا اس مز گئی کرن بول کس قرآن پاک فرماون کہ پن پتر چھ ہلن میں اجازت ورائی کن ہلن چھ یہ تمام نظام کائنات تمام نظام کائنات کس چلاون کن یوں ہی چھ گسن اس تو یوں ہی گوا والد سب پھٹکار وسن چھ یوں ہی گسن اس کا انسان چھ پریشان یوں ہی گوا کاروبار اس گو نقصان تو یوں ہی گوا یہ گو نہ یوں ہی چھ سمجھن یہ کتھ یہ میں سمجھاون تو ہس اس انسان دنیا مز حالات میں مبتلا تم چھ سوچن چھ کیا اس بہ چکیز ناظم علی صاحب ام کیو غذا خراب ام کیو بچس تہ اخ دلیل اخ دیون ام کیو غذا خراب اس لیے گو امس یہ مسئلہ امس ویلو فضا خراب اس لیے گو امس یہ مسئلہ آب و ہوا ویس نہ امس گو یہ مسئلہ تہ دیتو مے جواب اخ والد صاحب چھ زاولاد چھس یہ امس یہ کوڑے زمت دشوے چھ بیٹا ہم شکل چھ ہم عمر چھ امی والد صاحبن غذا ام سی والد صاحبن غذا کیو دشوے بھی اکسی ماحول اس مس اکسی گھر اس مس اکوئی چیز گو دشوے استعمال اکوئی لباس لوگ دشوے بارنیو مگر اخ چھ خدا سن فرما بردار بیا خدا سن نافرمان اس گو کینسر اللہ پاک رحم سلام کیا گوس کن عذاب اس مس گرفتار وہ اس انسان دبن آز یہ گو تو یہ گو تھی ون تو یمس کیا گو نہ یہ تھی سوال اگر یمس گو ملو غذا خراب یم تو کیا سوئی غذا یمس کیا گو تو سمجھ میں کیا چیز ات کیا دی سائنس جواب کیا چیز سائنس ول سائنس ات بار پن پہ گھن خدا نش غافل سائنس ون یہ گو یہ مسلہ گو تو امہ موجود مگر کرن وول کس کرن وول کس تہوا سمجھ میری کت وان کن یوں ہی مین الفاظ گھن یہ سوال اخ قائم اخ گھن کہ یہ کیا مسلس یہ کیا زندگی گزارن رز یہ کیا پریشان گزارن یمس کیا گئی بمار مسلط یمس کیا گئی نہ اگر سوئی غذا دشوی بھی کھو اکسی والد صبح کمائی کھی دشوی اکسی فضاس مز رود اکسی گھرس مز رود وجہ کیا یہ کیا خوشحال تھی کیا غم زد سوال چھ کن کہین ات کیا جواب دمو جواب دمو یہ یمس سی اللہ پاکن یہ معاملہ کرن یمس سی یسن مگر ون سوال مولوی صاحب ون تو مے کمس سی کیا معاملہ اللہ پاک کر کمس کس کس یسن اللہ پاک یمس متعلق کیا یسن اللہ پاک تو یمس متعلق اللہ پاک بہ ون ہو کمس سی کیا بہ یسن کمی ماشاء اللہ پاک قانون اتورمت اللہ پاک پانے فرماون کہ کمس سی کر کت معاملہ اللہ پاک بوجھ سا میانے بندو کمس چھس بہ رسر عطا کرن کس بہ پریشان کرن اس میون بند نافرمانی کر اس میون بند گناہ کر فرمک تمس ضرور سزا ملن تمس مصیبتن تو آفاتن ہند اخ دریاو یہ سی پہ وسن بالکل گرفتار گوس ما اصاب من مصیبت فبما کسبت ایدیکم اللہ پاک یم تہ مصیبت وشن چو یم تہ آفات و بلیات وشن چو یس تہ پریشانی دنیا اس مز وشن چو یہ ساری پریشانی چھو پنن اتھن ہز کمائی باقی چھو کہین تم کھڑو کانسی کیا بارے فلانی صاحب گو خراب ہمسائے گو خراب بیٹا گو خراب بیٹی گئی خراب گھر واجن گئی ظالم بنت نہ کیسی میں کھڑی بار کیا اللہ پاک فرمو تہ کھڑی پن اعمال بار تہ اعمال خراب تہ زندگی خراب تہ خدا سے تعلق خراب اس سے تمام مصیبت بت تہ وچن ما اصاب من مصیبت یم مصیبت تہ واتن فبی ما کسبت ایدی یہ پن اتن ہز کمائی یعنی پن اعمال تہ کرو پن اعمال ٹھیک تہ زندگی گھ ٹھیک یم ساری پریشانی گھن دور آج کتیا پریشان چھس والد صاحب تہ پریشان والدہ تہ پریشان بیٹا تہ پریشان بیٹی تہ پریشان گامک زٹھ تہ پریشان گام ول تہ پریشان علاقہ ول تہ پریشان حکومت ول تہ پریشان
چن کا شو سکون اس مزاز وجہ کیا چھ اس مالدار تہ اوس استی چن اس اوسا کن کہین یا چن کا دنیا اس سکون اس مدبن اس مالدار شما مش مالدار شنو پن تہ حالات ونن اگر تہ مالدار پنن حال ونو تو ای باسو پانے کہ امس کو زیادہ پریشان چن یا دنیا اس مز کہین مالدار مالدار اش بے تعجب گسن اش ام موجب گناہ میں مبتلا گسن حرام کاروبار کرن اج باسن کہ یم کھوت مرود حالانکہ تم کھو نہ کہیں بون تم کیا کھو اس قران پاک فرماون یس انسان سود سد کرے کس سد سود سد اللہ پاک فرما اے ایمان والو فورن تریو تے سود جلدی گشو دستبردار سود نش اگر نو تو سود نش باز آو کہ تیل کیا کریو تیار ہو جو فاذنو بحرم من الله ورسوله اے سود کھارو تے روز تیار کیا کرنے میسج تے میرے نبی سے جنگ کرنے خاطر تیل چھ میون تے میرے نبی سے اعلان جنگ تیار ہو میسج تے میرے نبی سے جنگ کرنے خاطر کم دس دعوت کمی سے دعوت اس سود کھارس چاہے سود کھور بلینن کیس بن یہ کیس کمانے تمام دنیا دولت مگر امس اللہ پاک فرمان سوشک میں دشمن بشو شو دشمن ولے شاہ کرو پانوئی جنگ یہ مسجد اللہ پاک جنگ کر سو انسان روزے سکون اس مس سو روزے عافیت اس مس مگر اش حیران کی گسن دبن داس یم دکاندار کر سود اس مگر یاز پھلیو تو پھلیو مولی سدن پر یہ پھلیو تو پھلیو نہ کیا مصیبت گو مس نازل مگر اش جس مصیبت سمجھ یوان اش اقابر سن دلیل فرماون تیم دیوان مثال نو کوشو سا اخ انسان چھ یہ انسان چھ دعا کرن دعا کرن دعا کرن یا اللہ مے دی چیز یا اللہ مے دی چیز یا اللہ مے دی چیز مثلا حضرت عبدالرشید لدھیانوی علیہ الرحمۃ اللہ چھ اخواق اخ لکھمت تو بوجو غور سان چھ 15 منٹ ہس ہٹیش زبردست حضرت فرمو اخ نفرا اوس سوس اللہ پاک اس دعا کرن مگر فرما بردار اس نکی نا فرمان اس خدا سن باغی بند اس دعا اس کرن یا اللہ میں چھ گڑ سن ضرورت میں دیت گڑ بچا دیت میں گڑ دی میں گڑ دی میں چھ دعا کرن چھ رٹ لگاون یا اللہ گڑ یا اللہ گڑ یا اللہ گڑ پتل تسلیہ گئی زوس یا اللہ گڑ بچ دی کیا دی نا کر میں گڑ میل کم سے کم گڑ بچی خدمت دیم پتہ انجام سوارا گسس او شا آرام کر یم علاق پر ہوت ہوت پر چھ دعا کرن حضرت فرماون اپرا حکم تو کا فوجی اخ تمن دون پران زمان گڑن پہ نیران فوجی گشت کر علاقن جس حکم تک اس تمس اس گڑن ست تمس اس حمل تمس زاو بچہ کمس اس حکم تک فوجی اس امس زاو گڑنے یہ ما فوجی سن یہ کم سن یہ حکم تک بچہ اس گڑ بچہ یہ حکم تک استعمال خانس مز واتن مگر امس خدا سنس بندہ چھ گشت کر امس علاقس نظرہ گزرا تھوئیں امس وی پی کہ اس میں سوار تلن اس میں واتن ہو مگر ام و نالائق دعا کرن کیا دعا یا اللہ گڑ بچہ یا اللہ گڑ بچہ دعا شکرس دعا امس بادشاہ بس کامہ ہن چیز ملو میں ام دل کم چ دبا لگو اس میں کھڑا گسا جلدی جلدی سو کو کھڑا یسر یسر مے سے کام کر یہ گڑ بچ تلتا نخس یہ وات ناتن حکم تکس استول خانس مز یت گان چس کوشر پٹ یہ وات ناون توڑ ات ما چلس کیا وے ہس ہس اج قدم نہ ہس بناس گس تو تلون نخس پکناون چس پکناون چس اے تھوک نہ پر اس نہ ہس بچ تلون نخس بوک بچور اس بچ دعا کرن مش دورا با دعا شی تکن بوز نعوذ باللہ نکلی کفر کفر نہ باش سمجھن چھن تکن کیت پن دماغ ایت بار ونن بجے نافرمان ایت پٹ اس ونن خدایا مے اوسے یہ کرو نعوذ باللہ من ذالک خدایا مے ہم بہت سات لائق میں نعوذ باللہ من ذالک یم چھ کلمات کفر سمجھنا واری مسورادن چھ آج خدایا مین سی کرو سے ترٹ والی نعوذ باللہ من ذالک شناز ونن مے اونے بچو سے وے آو یہ نعوذ باللہ تیت نعوذ باللہ من ذالک نکلے کفر یہ بالکل حرام الفاظ تو کفری الفاظ چھ یہ مسلمان چھن پتہ مسلمان ام چھ نو کلمہ پڑھو تو بہرحال یہ زمان یا اللہ دعا تو گوی بوزن مگر نعوذ باللہ من ذالک مے دپیاو یا اللہ مے گسیا گڑ بچ مگر اس میں سوار دی ہے اس میں مگر عجیب معاملہ چھ گڑ گو مے سوار وے یہ گو گوسنا سوار تم تو امس میلو گڑ بچ کن میلو اس نے میلو ساس مگر تو تو یہ مصیبت کن شمس خاطر رحمت مصیبت چھ ناس مصیبت کیا چھ گڑ گس اسن سوار موجب یا چھ اوشتا آرام کریا مگر امس میلو نہ اوش موجب کہ امس میلو مصیبت موجب امس نخس کھوت مت یہ بج بج دیوان اگر یہ سلیح تو ترا کریا ترا ہے یلا امس ضرورت یہ گڑ بچ تمائیں یہ فرماون اللہ پاک پنس محبوب اس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلا تعجبک اموالهم ولا اولادهم حضرت یم تو یمن مالدار یم کافر چھ نافرمان مین چھ یم تون یہ مال و دولت تو تعجبس مز ترائیو
یہ نین اولاد تاجبس من ترائنو یہ من دیت اللہ پاکن مال دولت یہ انتا تاجب گشتو کہ امس کیا دیوان رب امس کیا دیوان رب یہ فلیو تو فولیو حالانکہ بشت فرما برداری کرن میں صاحب مسلمان دبر اشی فرما بردار مگر مولی صاحب یہ نا فرما نشو نماز دو نشو زکاة نشو رمضانی نشو حجی نشو پابندی گرش بیٹی تی بہیا گرواجن تیمیس بہیا پان تی بہیا شرعہ بالکل بدکارانہ زندگی گزارن مگر امساس خدای صلی اللہ علیہ وسلم فیر فیت کیا سنن گوئی امس بچے اس دماغ اسمس اگر وہ فرما برداری کرتے میں کیا اسنا امس کیا اسے بچے ہٹیو ہی کون دبوننا میت پس یہ میت پس بینک والے سمجھ کہت کریں انسا کاغذات اور ابھی زلش ترلش کر بھی تلو ہونا تاکہ میون دکان دی چمکے تو میری زندگی تی آسے کیا فرمو پنس محبوس فلا تعجبو کا اموالو ہوا لا اولا یہ ناس حضرت تو تاجب اسمس درائنیو یہ انتے باشا یہ من میلو میلنا دوک میلو نکیا یہ من میلو امیس جو دنیا اسی شاندار کمپلیکس بنو دپور ترپور مکان بنو حمام تی لگون صوفا سیٹ تی لگین کالین تی لگین کیا کیا تران بنائی نت بیٹا بیٹی چھ اور یوٹ ایک دو چھوت پار کی بیدو شیت پار کی مگر یہ میلو سو رہی ہے مگر کہ مجھے میں میں محبوب اوش تارا مجھے نا لیو عذیبو بیہا عذاب تو مصیبت بربادی مجھے بیہن دی ایم اس کیا کوئی ہے سوار گوسرا عشا مصیبت کی نشو خوش قسمتی اتھے پر مالدار اس نافرمان اس میلے دنیا اللہ پاک فرمان میں نے محبوب مگر مصیبت موجب کم موجب مصیبت موجب امیشا اولاد واریا مگر آخ اولاد چھ پوزار لگاون بے آخ اولاد چھت پٹ کتا کرن تو اس پریشان ہے ناز مولی صاحب اگر میں آسی تو بہت سچ ٹھیک بس بالکل سکون سان اس اسے فرما اللہ پاکن میں نے بندو سودس قریب گئی جاؤ نا اگر تو سودس قریب گئی وہ یم حق اللہ و ربا مٹاؤ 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 بس چیز ہی تو دکان اس لوگوں سود سو دکان پھل تو پھول نہیں کہیں انہوں نے آج واریا کمائی کمائی کروڑ بجی کر جمع مگر تھی مکان بنو نہ ارمان ہو تو تمنا ہو سان جوان چھ بوزن ارمان و تمنا ہو سن نیون دوپور مکان بنت وزل ٹینا لگون کیا سے کیا چھ ونن صوفا سیٹ لگون قالین لگین عالی عالی شان کیا ہے کیا موجب ہے آرام موجب آرام آرام کرس حمام ازال تو اوش تارام اس کرن از کم کم روم بنائی تت کیا کیا سسٹم لگون تت مگر خدا سن بند یم دو ہم پلانی پاڑی مز راو وائی چاو یس ارمان سجی مکان بنائیں یا دنیا پونجی لگون یا پنی خاک یسے لگون پنی کھنس پھان خاک کریت اور حلال تے حرام کوئی تمیز نو بنونی مکان پکن چھوئن دوئی سور دے مولانا مصیبت آو کیا اندہ بھی امچ داستان امچ کافسان حقیقت حقیقت آو دو مولانا کیا ہے مصیبت ہے کیا گو کیا دو ناز بچی کے زبردست پریشان تھا پٹ ہارٹ دو بچی دون گھنٹن ڈائن گھنٹن ترین گھنٹن چھ وسیت گسن اچھا چھ ز گھنٹ ز چکر تر چکر پیوں راتس ہسپتالس مز دین آرام نہ کانسی مولی صاحب بالکل پریشان گئی زندگی گو اخ مسلی اچھا بے کیا گو نون بیٹا تہ گو تم دبی بنے تن پہ سو بالکل عجیب طریقے سے اصل سلوک گھر واجن پریشان تمہ دودھ سمجھ اک دہ اکس دس کر علاج سہ گو ٹھیک تو بیاکھ دود سلو مولانا ٹھیک ہے پتہ بی دون مے ناز سکونہ وکونہ تن پہ بہ گرس من قدم تا بس مجھے وفات وتن ون پلو دن ٹھٹ بہس نبر نیران تو کیا ملان ون نظر ز چیز یا جنات تو نت تعیز یا جنات یہاں اچھا دت تام اچھا ہور واتن دماغ یم کم تعیز یہ اصلی پن عملن ہند تعیز یہ پن بزگاری تو پن گناہ تو پن اس خدا سن بغاوت سی تمہ نتیج باقی چھ کہین مگر یہ کمس کھوڑن بارہ تاکہ ہو شیطان دن ہور گھس نمس نظر گھسیں اتھی ات پیرن فقیرن پتہ پتہ ومری پکان مگر مسلے چھ نہ گھن اگس کتہ تہ سمجھ یہ یم دار کن دہ یوان یم دار کن کان سی بیمار واتن کان سی پوائزن ہوا آسان یور اندر یہ دار تھا پرد دپان یپ تمس یہ یت دہ کاکت لگتن دہ یہ سی حفاظت چیز لگتن یہ گیا بند یہ گی یم زد کن ڈسنہ سہ زوت بند کر سہ زوت خدا سن نافرمانی سہ زوت خدا سن بغاوت سہ زوت شریعت نافرمانی اور سہ زوت حضرت نبی پاک علیہ السلام بغاوت اختیار اس کرمت یوتان یہ زوت بند گھس مسلمان عافیت و سکون ملن کن جائے ملن مز مسلمان عافیت سکون چاہے کتیا اش آرام دون کرک کرک گو ہور تو کہین نہ تعیز نہ جناد مولوی صاحب تیل کیا نہ ٹیسٹ خراب نہ کہین بالکل ساری ٹیسٹ نارمل بالکل مگر پریشانی مے ناز پانس یہ سکون تو مے وی گھر گل ون کہ وی کیا کرو یہ اسن مکانے مکان سنن کنیت یہ چلاو اس کو چل یا معاشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذوا چلو من انسانو جنات چلو تے مگر چلن کو
سلن کوت ہس گش کوت انسان یس خدا سو نافرمان میلس کت سکون کشیر مز گش دہلی دہلی تو شس بکاو تس مزی نافرمانی مسن کمی گسن تو تت میلس سکون تچ یم کوت مزید تمس نافر بیس بس سکونی گسن تچ بجور سواریان خرافات مز لگن مزید نافرمانی تو مزید خدا سو پھٹکار وسن اس لیے بارہ ترق دیون بجور پتہ کیا گو دبن ہز مولی سوائے ہز کر میں کام نیبر کن لگائیں خام سیران اخ پوڑ اخ بنو ویسے بتتی آسن گھر ول ور ول گھر واج بجور ودن ہوان دبن ساز اندر ارمانو سان تمنا سان یوت مکان تیار کر مگر ونشی اسنا اسنی مے دو ترس پنے گھر واج مولی صاحب نار دیوت مکانس مگر اوڑ اسنا مے کیا مشن سکون ہے تیون بہ کیا کرس اللہ پاک زم بنا بنا کی پروا چھن کھا کر پنس پانس موش حرام تو حلال تمیز مگر ثبح ارمان و سان مکان ود ود کھانا تو سا زندگی کرے عطا سہ گوس نا کن جائے چین و سکون یون کھین کن چھ کشیر والن داستان کن چھ نافرمان داستان اس دپان کھو یمو کیا کھو میں ود ود کھان دپان آج مولوی صاحب پانچن شین قسمن ہند سین چھ مگر مزہ وزہ چھ کھین آج ود ود آج کھان یور چھ یمس بچی ہند مسلم میں کیا ہی کھانا آج واریا خدا سوزمت مگر یہ کیا اللہ پاک فرمائے چھ سوری کیا وہ دپان آج وچ یہ کہین چیز سن اللہ پاک ڈوٹوک الفاظن مز ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اے دنیا کے لوکو یس دنیا مزس بے چینی تو باسن چو تمام دنیا پریشان کہین چیز سن بما کسبت ایدی الناس یہ لکن پنن اتن از کمائی تو کریو پنی زندگی ٹھیک تون حالات گسن تون حالات گسن ٹھیک یہ تمام کائنات چر چپ چر چپ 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 زر زر بن تون غلام تمام کائنات ابو داؤد اس مش روایت مشکا شریف اس مش روایت حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ تمن متعلق شامس کہ حضرت سفینہ شوٹا قافلہ سہ گو جدا قافلہ نش سہ حض دن عالم اے سہا بس نبی سن غلام مے شوٹا قافلہ ملاو ات قافلس ست سہ آو روایتن مز آمت برو برو سہ پکان پت پت حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ پکان اگر کن جائے باسے خطر حضرت سفینہ سہ اس گھن گوڑ تمس سی نمٹ دن پہ رہبری کر حضرت سفینہ یوتان برابر قافلس تک رلو یہ کیا سخر لکم ما فی السماوات و ما فی الارض یہ سوری زمین و آسمان کرے اے مسلمان مسخر زب سخر لکم الشمس سخر لکم القمر یہ تمام کائنات کائنات زر زر تو چپ چپ کرے مسخر مگر کم سات یم سات سہ مون آک والذین آمنوا وعملوا الصالحات ام سات ایمان اسی عمل صالح اسنی میسج چ تعلق یا ابن آدم اطلبنی تجدنی فإن وجدتنی وجدت كل شيء اے ابن آدم تو سار میں ذکر میں تلاش مگر جنگلن مز نہ کیا عبادت ذری کر میں تلاش میں نے بندگی زن کر ذری کر میں تلاش تجدنی چ لبک ما فإن وجدتنی وجدت كل شيء اے ابن آدم اگر برب ملے اسی ہر کا چیز ملے وجدت كل شيء ہر کا چیز ملے ہوئی چن ارزو گسن پور چن تمن نہ گسن پور چ خوشی ملی عافیت ملی تی زندگی ملی تمام دنیا کن کافرن تمام دنیا کن نافرمانن اور تمام دنیکن خدا سن باغی نہ تصور اس مز سا زندگی یہ اس بچا کرے اتا تم ہیکن وہم خیال اس مجھے سوچت کیا خدی خدا نے صحیح بندہ یہ زندگی تم مل کہین نشس مال نشس دولت نشس لگزری گیسا زندگی کہن چیز چھن مگر یہ خوشی زندگی گزارن تمام دنیکن مالدارنی رشک سے پیٹھ وجہ کیا چھ وجہ تکل شے ہر کا چیز دمے چب یمس بو میلو تمس میلو ہر کا چیز خدا سکونک اسے خالق چھن چھنہ چھاکن کی اللہ پاک سو تمام کائنات خالق تہ اس تم سن بنیو اس تم سن بنیو یمس حکومت سے تعلق گو دمن آج یم دنیا بادشاہ یہ میانے علاقہ بادشاہ یہ سانے علاقہ ڈی سی صاحب یمس تمس سے تعلق گو سہ کھوژن پولیس والین سہ کھوژن کانس دم سے چی پائی مے کم سہ چھ نا اتھے پاٹھی اخ مسلمان یل تمس پنس ربس سی تعلق گھس وی بس نس کھوژن وی وجہ کیا تمام دنیا زر زر تو چپ چپ مون غلام وجہ بس تمس غلام بنوت یہ سا ہارون رشید سا باندھی ہارون رشید نہ بیاہ تمہیں یمس یہ چیز ضرورت تمس دمو سا باندھی آئے زلیخا تم تو ہارون رشید کلس پہ پھر بادشاہ سلام مے آج چھ ضرورت پہ دس ہے ثیس ضرورت مال و دولت کیا دس بادشاہ سلامت یم سم سن تمام چون اس حکومت خبر سمجھ آو یم سن رب بنو تم سیا بنو سوری ملو اللہ پاک تمام کائنات خالق تو مالک سہنا سکون خالق سہنا رز زندگی ہند خالق تو مالک سہنا سنس تمام مسائل حل تمام مسائل نہیں حل کرت مگر اس انسان تم سن بنو حدیث پاکس من من جمع همومه همن واحدہ یم انسانن تمام غم دی دارت تمام غم سن ترت مگر اخ غم روٹن زندگی مز اخ غم ہم الاخرہ آخرت و غم اللہ پاک فرمائے یمس آخرت و غم گو سوار یمس میانے رزو غم گو سوار یمس جنت و غم گو سوار یمس پنی زندگی ٹھیک کرنو غم گو سوار کفاہ اللہ ہم دنیا تمام دنیا کے غم و طرف گسس بہ کافی
تاک دنیا غم تھا اس نے باقی وما يتق الله يجعل له مخرجا اس انسان تقوا کر اختیار اللہ پاک ہر مصیبت مس گڑو نبر تمام مشکلات سنوس ختم کرس تمام بلیات سنوس دور کرس تمام حالات گسن ٹھیک بچی جی گس ٹھیک بیٹا گس ٹھیک گرواجن گس ٹھیک تمام دنیا کے حالات گسن ٹھیک خوشحال زندگی کر گسر مگر کس وما يتق الله اس انسان تقوا کر اختیار يجعل له مخرجا مولوی صاحب رزق کٹ ملی ازناش مولوی دیندار رزق ملن کیا اللہ پاک ويرزق من حيث لا يحتسب اے میں تقوا والے بندہ تم اعتبار دی روزی روٹی من حيث لا يحتسب شرس وهم گمانس مست اس کہ یہ میلو تو میلو کپر یہ آو تو آو کپر یہ جوت ربن تو جوتن کپر چاہے سین وهم گمانس مست تریم چوریم انعام ونكفر عنه سیاتی ويكفر عنه سیاتی چن تمام گناہ کرو معاف ويعظم له اجرا ڈبل ڈبل انعام دم ہوئی ڈبل اجر دم ہوئی کاف پر تقوا اس پر اللہ پاک جو گارنٹی دیون کہ نعوذ باللہ من ذلک شک شک اس قران اس پر تو بڑیو تاریخ اس پڑھو تاریخ یہ انسان خدا سے بندگی اختیار کر کس چانو سکون زندگی کر دیمو بسر یہ تمام دنیا سے تلاش اس میں سکون تو سکون سکون تو سکون تمام دنیا سے چیلنج کرن دب اے دنیا والو تو کم وقت کر اختیار شراب دور دورا لگایو تو تمام مستورات نشے تو مگر سکون ملو نا سکون ملن کہ اگر سکون چ ملو قران پاک سے چیلنج سار ونن الا بذکر اللہ تطمئن القلوب اے دنیا کے لوگو گورسان بوجو تمام اللہ پاک جھنجوڑن حروف تنبیہ اے دنیا کے لوگو ہوشیار گشو گورسان بوجو پنس رب سن کلام بذکر اللہ بس میں نے سیادت مس بس میں نے دینس مس بس میں نے اتباس مس بس میں نے رضا اس مس تطمئن القلوب دلوق اطمینان دنیا تی گش آباد آخرت تی گش آباد ام ورے دوی وتان دوی وتی چن ام ورے کا کوئی وت بن از اخ اس پر یاد مولوی صاحب تھوڑا بہت تو بس نہ کہیں اکوئی وچ بالکل اخ وات اکوئی وات دین چ وات شریعت چ وات نبی سن سنت نز وات مگر مسلمان گس انسان بیچور اسن ہز بس کرہ مولوی صاحب سنت دکھر مگر تان دپام شاز دیوان مسلمان چون مرغوب گسن کس تہذیب اس کنی تہذیب اس مرغوب گسن کنی تہذیب اس کنی تہذیب اس یم سات ایران ایک بادشاہ حضرت